شرپ مندیں چاروکاں، بلوچ، بلوچستان چونیں جیڑھانی آماچ انت؟ آ چی لوٹگ ءَ انت؟ بلوچ و بلوچستان ءِ لوٹ چی انت؟ ما شمارا وھد وھد ءِ سرا سرپدی دیاں، بلے مرچی بلوچستان ءِ مستریں شہر تربت، تربت ءِ توکا چے چست و ایر بوگا انت، چونیں جیڑہ انت؟ مرچی ادا تربت ءِ توکا کہ کار کنگا، چاگردی گل کہ استاں کار کنگا انت، اشانی توکا تربت سول سوسائٹی ءِ کنوینئر گلزار دوست مئے گوما ہمراہداری کنگا انت، کیچ سول سوسائٹی ءِ کنوینئر التاج سخی مئے گوما ہمراہداری کنگا انت۔ اے دوئیں کیچ ءِ توکا باز سرگرم کار کنگا انت۔ ما اشانی زبانی ءَ شمارا گپاں سر کنیں کہ اے وت چی کار کنگا انت و چونیں کیچ ءِ توکا کیچ ءِ مھلوک چونیں جیڑھانی آماچ انت، اے چچو حد تک اے جیڑھانی گیش و گیوار کنگ ءِ واستہ سوبمندی ءِ نیمگ ءَ روگا انت۔ بیائے جست ءُ پدا بندات کنیں۔ گلزار دوست وش اتکے، التاج سخی وش اتکے۔ گلزار دوست، کل ءَ چہ پیش تو مارا اے بگوش کہ تربت ادا کیچ ءِ توکا ما گندیں کہ مھلوکانی پورے بلوچستان ءِ توکا بھی ہرچ مردم کہ استیں، نوجوانے کہ وتی وانگ ءَ سرجم کن، سرجم کنگ ءَ چہ پد یک جابے نیمگ ءَ رو یا کہ زندے وتی بازیں تچ و تاگانی توکا ایں۔ شما دوئیناں یک ایشی کہ شما سول سوسائٹی اے کار چون بندات کتا؟ پرچہ کہ اے رضاکارانہ کارے، مزے نہ رسیتیں و اے کارے کنگا چی بازیں مردم ذاتی والا ہم جیڑھانی آماچ بنتیں۔ اے رجحان، اے ذہن شمئے ذہن ءِ توکا چون اتکا کہ سول سوسائٹی ءِ کارا بندات بکنیں؟ اصلا، منتواراں مالک جان۔ بنداتی حوالہ اشی کہ ما دوئیں، ما گوشاں کہ ما یک انچیں ادارہ ءَ در اتکگاں کہ آ ادارہ ءَ تربیت مئے ہما رنگ ءَ کتگ کہ ما سوسائٹی ءَ را چیزے ڈیلیور کت بکنیں۔ اے حوالہ ءَ ما وتیگا گوشیں کہ من سنگتانی گوما، مئے ہم خیالیں سنگت کہ ما بوتگیں، ما چارتگ کہ سوسائٹی ءِ جیڑہ سک باز آں۔ چونیا اے کاراں کہ ادا کیچ سول سوسائٹی کنگا یا تربت سول سوسائٹی کنگا، اے بنداتی حوالہ ءَ اے پولیٹیکل پارٹیزانی کاراں۔ بلے چونکہ پولیٹیکل پارٹیزانی بازیں وتی جنجال بنت، آہانی بازیں کمپرومائز استاں، یا من گوشت کنی کہ آ لہتیں قدم شت نہ کناں، تو سول سوسائٹی آدا وتی رول ءَ پلے کنت۔ نوں ما چارتہ کہ مئے کہ قوم ایں، آ یکے تو کیچ ءَ چہ ڈن ما بچار، سوری، تربت ءَ چہ ڈن باقی ماندہ کیچ ءَ ما بچاراں، آہانی انچیں جیڑواں، آہانی انچیں مسئلہ آں کہ آ ادا انتظامیہ را، پولیٹیکل پارٹیزاں را یا تو ما حکام بالا ما فارم ءَ گوشنت آنا سر نہ باں۔ سول سوسائٹیز بنیادی طور پر عام پبلک ءِ جیڑہانی اور ہما کہ ارباب اختیار آں، آہانی درمیان یک پل یے، یک برج یے کردار ادا کنت۔ آہانی جیڑہ کہ مطلب من کولواہ ءِ جیڑہ ءِ، مند ءِ جیڑہ ءِ، تربت ءِ شہر ءِ توک ءِ جیڑہ ءِ بہ بی کہ آ آگی دست رسا نہ ایں، آ ادارانی گوما مطلب سول انتظامیہ ءِ یا پولیٹیکل پارٹیزانی، نوں آہانی جیڑہ ءَ ادا سر بکن و ایشرا حل بکنائینی۔ ما چونیا اے سوسائٹی ءِ واستہ پرچہ کارایاں، اے ما سوچتگ ات کہ ذہن ءَ اتکگ ات بازیں ٹیم ءِ شروع ءَ چہ بی ایس او ءِ دوران ءَ ما ادارہ نامی کہ ہمے تربیت کتا۔ ظاہر ہے آئی ءِ توکا مستریں عنصر قوم پرستی ایں۔ قوم پرستی یک جذبہ ءِ ترا داتگ۔ دومی انسانیت ایں کہ انسانیت ءِ خدمت کنگ ءَ پیش پیش ببو۔ اور درستانی وتی ایشانی ہاترا ترا وتی بازیں قربانی کل کنگی ایں، وتی بازیں خواہشات، سوری، ترا کل کنگی ایں، آنی واسطہ است ترا قربانی دئیگی ایں۔ نوں تو بچار معاشرہ ءِ توکا ہر کس چونیا بچارے آ سول سوسائٹی ءِ بہر ایں کہ سوسائٹی ءِ بہر ایں، سول مردمے یا سوسائٹی ءِ حصہ ایں۔ بلے کسے وتی کردا کہ دیما ادا کن، کسے بلکہ لکھاری ءِ صورت ءَ ادا کن، کسے استیں اسٹریٹ ءَ کہ ادا کن۔ نوں ما منی جند ءَ چارتا کہ اے معاشرہ بازیں جنجالانی آماچ ایں۔ نوں ایشی ءَ درسیں مخلوق بنندی جاب انڈسٹری ءَ برو، درو بزنس بکناں یا درو استیں ڈنی ملکاں برواں کار بکناں، وتی چکاں لاپ بدیاں، گڑا اے سیکٹر خالی بیت ایں۔ ہمے حوالہ ءَ ما اتکگیں۔ ایشی کہ مطلب سول سوسائٹی کہ وھد وھد ءِ سرا کہ وتی کاراں کنگ ءَ دیما آرگا انت، چونی ہمیشی کہ اچو گلزار دوست ہمے گپا گوشگا کہ چاگرد ءِ توکا کہ اے کار کنگا ہاں، آ ہمے گپا گوشگا کہ سول سوسائٹی ءِ ایشانی رول آ گوشگ کہ مئے کرد ہمیش انت کہ ہما مھلوک، ہما درتہ پچیں مردم کہ آئی ءَ گوں اسٹیٹ ءِ ذمہ داراں گوں یک کمشنر، ڈی سی بیتیں، انتظامیہ بی کہ سرکار بیتیں، آیانی اپروچ چو نیست ایں، آ نزاناں کہ کمشنر گوں چون گپ کنگی ایں، کجا روگی ایں۔ تو سول سوسائٹی ءَ گوشگاں کہ مطلب ہمے کرد ءَ پیلو کنت کہ ما مھلوک ءِ آواز بوتگیں و مردمانی، کہ سرکار اسٹیٹ ایں، آئی ءَ چہ سر کنے اسٹیٹ ءِ کہ چہ کہ ٹولز استاں، انتظامیہ ایں، سرکار ایں، وفاقی سرکار بی، صوبائی سرکار بی، ہمایانی جاگیراں تک سر کنت ایں۔ مئے گوما ہمراہ داری کنگ ءَ التیاز سکی۔ التیاز سکی، تو ہم ادا کیچ ءِ توکا ما ترا گندیں سک باز سرگرم کار کنگ ءَ۔ بلے ما، مئے چاروک ما ہی زانگ لوٹیں کہ اے رجحان، اے ذہن تئی نیمگ ءَ اے سائیڈ چون اتکگ کہ ما کیچ سول سوسائٹی ءَ ما بندات بکیں، کیچ سول سوسائٹی شمئے پچ کنگ ءِ اصل مول و مراد چی انت؟ اصل گپ بنیادی طور پر اش انت کہ سماج ءِ توکا دو قسم ءِ مردم باں۔ یکے بنیادی طور پر اش کناں کہ وتی واسطہ زند ءِ شروعات ءَ کار کناں، بزنس کناں، چک پیداک کناں، لوگ ءَ رواں کاہاں، و ہمے چیزانی گڑ و منج ءِ توکا وتی زند ءَ گوازیناں۔ بلے تیوگیں دنیا ءِ تاریخ ءَ بگر، میسوپوٹیمیا ءَ چہ بگر کہ دنیا ءِ اولی ریاست انت، ہرچ ٹیم ءَ یک اقلیتیں تعدادے ءِ مردم باں کہ آ حساس باں۔ آ سوسائٹی ءِ توک ءَ جبر، زیادتی، ظلم، کم علمی یا مسئلہ یا ہرچی کہ مشترکہ ایشوز استاں، ایشانی سرا سوچی، فکر کن، پریشان بی۔ آ کہ پریشان بی، گڑا آ چاری ایشانی حل چی انت؟ حل پدا ہرچ ٹیم ءَ سوشیالوجی گوشی کہ ہرچ پرابلم ءِ حل ہما مشکل ءِ توکا مان انت۔ مشکل ءِ توکا ہما حل ءِ پٹوکیں مردم حساسیں مردم انت کہ مسئلہ ءَ سرپد باں، مسئلہ ءَ انالائز کناں، مسئلہ ءِ سولوشن ءَ پٹاں۔ نوں ما و شما کہ اے معاشرہ ءِ کہ کریم گوشگ باں، سرپدی تریں مردم گوشگ باں، ما کہ فکر کناں، گڑا ما سول سوسائٹی باں۔ ما ہوں ہمے درستیں چیزاناں کہ دیستگاں، آس پاسا وتی کش و کراں کہ ادے مسئلہ مسائلاں یا فٹ پاتھ ءِ مسئلہ بہ بی، یا بازار ءِ صفائی ءِ مسئلہ بہ بی، یا غریب و محکوم و مظلومیں مردمانی گوں دفتری ءِ مسئلہ بہ بی، یا کہ استے مشترکہ سوشل پرابلمانی ہائی لائٹ کنگ بہ بی، کس دیما در نہ انت۔ یکے ءَ را ترسی، یکے گوشی منی مسئلہ نہ انت، یکے گوشی کہ استیں ہر کسی مسئلہ ءَ ہمائی حل بکن۔ گڑا اے وڑا اے بوتگ کہ مسئلہانی جند کس ءَ ہائی لائٹ نہ کتگاں، حل نہ کتگاں، ادارہ واب بوتگاں، مردم ہمے مسئلہانی آماچ بوتگاں۔ گڑا ما سنگتاں نشتہ اے چیزانی سرا غور و فکر کتگ کہ ایشاں کن کے، کنوکے پدا ما ہاں۔ پرچہ اے سماج ءَ کہ ما شما نشتگ ایں، اے کسی بھی پت ءِ میراث نہ انت، اے مئے بی۔ اے زمین اوں مئیگیں، ادے مردم اوں ما ہاں، ادے فیصلہ اوں مئیگاں۔ ادا ایشاں شر و مارا کنگی انت۔ ادا مارا کس چہ امریکہ ءَ ایجوکیشن نہ داں، کس چہ لندن ءَ مارا ہیلتھ نہ داں۔ او مئے روڈاں کہ استیں مسقط و دبئی مئے ہاں نہ بنائیناں۔ مارا ہائی لائٹ کنگی آں، ذمہ داریں مردمانی دیما برگی آں، ایشاں بچائینگی آں۔ گڑا ہمے درستیں شعوری سوچ ءِ بنیاد ءَ ما سول سوسائٹی ءِ بنیاد ءَ کہ انچو کہ ایر بوتگ ءَ پیشا ما ہمے سسٹم ءِ توکا یا ہمے کاروان ءَ ہوار بوتاں۔ اے کاراناں دیم برگ ءِ جدوجہد کو، اے پیما پدا جوانیں سول سوسائٹی بنتا، تربت سول سوسائٹی بنے، پدا کہ استے مند سول سوسائٹی، دشت سول سوسائٹی، بلیدہ سول سوسائٹی، پسنی سول سوسائٹی، گوادر، ہمے پیما یک ٹرینڈے بنے۔ نوں کہ استے مطلب چی اے وہدی کیچ ءِ توکا یک سیاسی پارٹیاں چی سول سوسائٹیانی آواز مستر بوتا، پرچا کہ ہرچ میتگ ءَ استاں، ہرچ ایشو ءَ زوراں، تعداد زیادہ۔ نوں ہمے پیما کہ حساسیں طبیعت ءِ بنیاد ءَ و تعلیمی و سیاسی فکر و شعور و تربیت ءِ بنیاد ءَ و چیزے ملکاں ڈنا کہ ما شتگ اتوں، یورپ و کینیڈا و اے ملکاں کہ اودے ما سول سوسائٹی آناں، اودے کہ استیں والنٹیئرز آناں دی، اے درستیں چیزاں منا موٹیویٹ کو کہ من بھی ہمے چیزانی توکا شیئر بدیں و کار بدیں۔ ہاں، باز زبردست التیاز سکی۔ بلے ایشی کہ شما کہ کار کنگے، اچ تو گوشے کہ سول سوسائٹی کہ شما کیچ سول سوسائٹی کہ بندات ات، کیچ ءِ تہا کار بندات کتگ ات، تربت سول سوسائٹی، پدا کش و کرے کہ علاقہ ہاں ہرچ نوجوان ہاں شمارا دیست کہ شما کار کنگے، آہاں بھی وتی سول سوسائٹی بنائینت کار کنگ۔ بلے ایشی کہ ما گندے کیچ ءِ توکا، تربت ءِ سطح ءِ توکا یکیں جاگہ دو سول سوسائٹیاں، باز مردم کنفیوز کہ کیچ سول سوسائٹی کار چی و تربت سول سوسائٹی کار چی۔ اگر شمئے دونانی کار یکے نی، گڑا پچا مشترکہ کار نہ بیتیں، شما پولیٹیکل پارٹیز آنی وڑا مطلب تقسیمی نیمگا شما چیا روگے؟ وھدے کہ شمئے کاز سیاسی کازے نہ، سیاسی شمئے ٹارگٹ نہ، گڑا کہ چاگرد گہتری، چاگرد مھلوک ءَ را سرپدی دیگ، آیانی جیڑھاں دیم ءَ آرگ، شمئے دوئینانی کار کہ یکے نی، گڑا جدا جدا شما چیا، گلزار دوست؟ ما نہ سرپد نہ کہ ما جدا جدا ہاں۔ مئے کیچ سول سوسائٹی بہ بی یا تربت سول سوسائٹی بہ بی، ایشوز یکے نا۔ اور سک باز رندا ما یک جاگہ نشتہ، گامگیج زرتا، چاہے استیں ادا کورونا ءِ معاملات بوتگاں، ویکسین ءِ، کورونا ءِ مخلوق ءَ را سرپدی دیگ، ویکسین ءِ حوالہ ءَ، چاہے ادا آپ ءِ باز ایشوز بوتگاں، روڈانی سک باز ایشوز بوتگاں، لا اینڈ آرڈر ءِ مسئلہ ءِ سرا کیچ سول سوسائٹی و تربت سول سوسائٹی ہر ٹیم ءَ یک جاگہ کار کتا۔ جیڑہ چاہے اے وقت ءَ ادا التاز جان کنوینر ایں، ادا سنگتاں منا کنوینر کتا۔ جیڑہ کیچ ءِ، تربت ءِ درسینانی یکے نا۔ او ما آ نام تو گوشت کنے الگ الگ آں، بلے مئے کار مشترک آں۔ ما یکے دومی ءِ گوما یکوئی استیں، مدد تو یکے دومی ءِ گوما یکوئی استیں، مئے گند و نندیں، نندگ پادائیگیں، ایشوزانی سرا بحث کنگیں، ایشوزانی حل ءِ نیمگا روگیں۔ ادا استیں متعلقہ ادارہ بہ باں، ما مشترکہ طور پر کیچ سول سوسائٹی، تربت سول سوسائٹی ءَ سک باز رندا شتا، ایشانا دیستا، آ جیڑواں حل کنگ ءِ کوشش کتا۔ التاز ساقی، گلزار دوست ہمے گپا گوشگا کہ مئے کار یکے نا، ما مشترکہ کار بھی کنگا۔ گڑا کیچ ءِ مھلوک ما زانگ لوٹیں کہ کیچ سول سوسائٹی کہ وھدے کہ ہستا، آیا شما آ حسابا کار کت نہ کتا کہ تربت سول سوسائٹی پچ بوتا؟ ایشی سبب چی بوت کنن کہ مطلب دگری ضرورت ادے نوجواناں پرچا محسوس کتا؟ اصل تیوری وہ یک ایں۔ اے سرمایہ داری نظام کہ دنیا ءِ توکا اتکا، آئی پد کسے سول سوسائٹی ضرورت محسوس بوتا، بلکہ سوشلزم ءِ توکا سول سوسائٹی نہ بی۔ اے درستیں ریاست ذمہ داری پورا کن۔ بلے کار انچو بازاں کہ تیوری یکے، اپلیکیشن کمو ڈیفرنٹ ایں۔ اپلیکیشن ءَ ما ایشرا ڈیفرنٹ نہ گوشیں، بلکہ گوشیں وسعت زیادہ ایں۔ سک باز کار ءِ ضرورت ایں۔ مئے رول انچو کہ ما گلزار ءِ زی دوئیں کاراں ما گوشیں دگہ دو سے انگہ بے، ما ایشرا ناکامی نہ گوشیں، ایشرا کامیابی گوشیں۔ اگاں آپسرا دگہ سول سوسائٹی بہ بنی انگہ شتریں۔ اچھا، پریکٹیکلی و یکی فوکس کتو کہ اے درہ والنٹیئر آں۔ درائیں چہ ما فارغ بوت کت نہ کئیں، درائیں چہ گلزار فارغ بوت کت نہ کئیں، درائیں چہ دگہ سول سوسائٹی فارغ بوت نہ کئیں۔ ہرچ پیم کہ زیادہ منظمیں باڈیز موجود باں، ہمینکہ زیادہ گیشتر کار بوت کت کن۔ باقی منی خیال ءَ باز جوانیں عملے، اے مئے وسعت ایں، اے مئے فرق نہ ایں، تفریق نہ ایں۔ ما وت باز رندا نشتگیں، تئی جست ءَ من کو دیما، ما وت باز رندا نشتگیں، سنگتاں گوشتا کہ شما جداگانہ حیثیت ءَ کار ءَ، اناں ما جداگانہ حیثیت ءَ کار ءَ نہ آں۔ البتہ التاز جان، ما یک گپے کمو دیما بری۔ سنگتاں ما وت ما وتا بھی نشتگیں کہ شر یکیں پلیٹ فارم ءِ سرا۔ پلیٹ فارم من سرپد نہ بی کہ چہ آ ووٹے و نہ، پولیٹیکل پارٹیز نہ کہ آرا گیشتر ووٹے کارے، منا گیشتر ووٹے کارے، آئی گیشتر افرادی قوت یا ہیومن ریسورس آئی گیشتر یا منی گیشتر، دومی سمی اناں۔ مئے کار کہ یکینا، جیڑہ یکینے، ساری یک کہ گیش کپی تو کارا حل کن، سوسائٹی مخلوق را دنت۔ مئے واسطہ ہچ ایشو نیست کہ ما دور دور۔ شرف مندیں چاروکاں، مئے دوئیں کیچ ءِ کہ سرگرمی چاگردی کہ رہشون کہ کار کنگا، تربت سول سوسائٹی ءِ کنوینر گلزار دوست ایں، کیچ سول سوسائٹی ءِ کنوینر التیاز حکیم۔ آ گوشگاں کہ ما وت ما وت ہور ایں، بازیں جیڑھانی سرا ما ہور کار کنیں۔ باید ہمیش کہ اے وھدی کہ ہوراں راج ءِ چہ کہ چاگردی اے دگہ کہ باسک استاں، رہشون کہ استاں، آ بھی ایشانی گوما ہور بہ بنتیں تاکہ جیڑہ کہ چاگرد کہ استاں، آ گیشاں چہ گیش زوت، زوت چہ زوت حل ءِ نیمگا چہ برونتیں۔ اچھا گلزار دوست، گڑا ایشی کہ تربت سول سوسائٹی کہ کار کنگا ایں، بازیں ہمے کہ کار ایکٹیویٹیز کتا، آ کجام کاریں کہ تو کتا آئی ءَ چہ چاگرد ءَ فائدہ رستا یا کہ چاگرد ءِ مھلوک ءَ را، نوجواناں یک شعور رستا، سرپدی رستا، آئی تو وت آ کارا چہ مطمئن ئے؟ آ کجام کارے کہ تربت سول سوسائٹی کتا؟ اچھا، اے وقت ءَ ما تربت سول سوسائٹی ءَ اگر تو منا جست کنے، ما ہچ چیز ءَ تک مطمئن نہ اوں۔ تو کہ مطمئن بوتے، نشتے، گڑا تئی توکا کار کنگے ہما کہ ایسے یا سکت ایں، آ کٹی۔ نہ، مطلب تئی آ کاراں توکا یک کارے کجامے کہ تو گوشے کہ مطلب آ اہمے، آ کارا چی سول سوسائٹی ءَ را فائدہ رستا؟ اچھا، ما گوشت کنیں کہ شاہین ءِ قتل ءِ حوالہ ادا شریں آرٹسٹ جنکو یا سک دیما روگا یا ادا کہ ای قتل کنگ بوت، گڑا مئے سوسائٹی ترس ءِ آماچ بوت، خاص طور پر جنکو۔ مطلب منا وہ اے گپ اگہ نامہ بھی گریں، من یاد ہے کہ ما وتی بیماری ءِ مسئلہ، من معدہ ءِ مسئلہ، من ڈاکٹر سعید صاحب ءِ کرا شتوں۔ ہمے گوشی یار گلزار، ما و ترکا ما مئے لوگ ءِ گونڈو انو من فون کتا کہ بھئی ما ابا نوں وانگا ایں، مارا و دیما و انچیں جاگہے شما راہ مدیے کہ باندا ہمے مستر بہ بی، مارا مطلب انچیں لوگے راہ مدیے کہ ہمے مستر بہ بی، مارا بکشی نا۔ تو گوشگ ءَ کہ ادے جنکو وترا سیکیور فیل نہ کو، دلترک بوتا نا۔ نوں ای کہ من سول سوسائٹی ءَ اے مسئلہ زو، ما سرپد نہ بی کہ تربت سول سوسائٹی ءَ زو، تربت سول سوسائٹی گامگیج زو، ای تو امتیاز جنگزی تو درسیں پولیٹیکل پارٹیز ءَ مئے مدد کو، گڑا ما دوبارہ آہانی کہ ہما کانفیڈنس جنکانی استیں، آرا ہما دوبارہ بوسٹ کو۔ ایشرا ما سرپد بیں کہ مئے مستریں سوبمندی ات۔ اچھا، الطاف سخی، مئے مھلوک ما زانگ لوٹیں، کیچ سول سوسائٹی کرا دیریں کار کنگ ءَ، شمئے بازیں کار بوتگاں۔ آ کجام کاریں کہ ادے مھلوک، ادے سوسائٹی کیچ ءَ را فائدہ بوتا و تو آ کارا چہ مطمئن ئے؟ تو ما یک، مئے سماج زیر تعمیر ایں۔ مستریں جہد اے وھدی مئے ہمیش ایں کہ معاشرہ را منظم شکلی ءَ بیار۔ اے وھدی سول سوسائٹی ءِ مستریں جہد و کوشش ہمیش ایں۔ ایشی ءَ ما حدی ءَ تک کامیاب بوتگاں، بلے سک باز سفر باقی ایں۔ تو زالبولانی رائٹس ءِ سرا اگاں بچارے، گڑا دو سے واقعہ ہاں انچیں کہ ما یک یک ءِ نام ءَ نہ گریں کہ ایشانی سپورٹ ءَ ما اوشتاتگاں، جاگے ءَ کمو بیک فٹ ءَ بوتگاں، بازیں واقعات ہم تو بازیں سرپد ئے و بازیں فرنٹ فٹ ءَ بوتگاں۔ ملک ناز والا ایشو بہ بی، اے مسئلہ ءِ حل بوگ ءَ۔ دومی کہ استیں وومن رائٹس آنی سرا وومن ڈے سیلیبریٹ کنگ بہ بی، آپ ءِ مسئلہ بوتگاں، پی ایچ ای گوں ہمے معاملات بوتگاں، اشانی گوں روگ آیگ بہ بی۔ و ایجوکیشن ءِ مسئلہ ءِ سرا کہ ہما ٹیچراں کہ ڈیوٹی نہ کتا کہ زمانگ ءَ ایشی ءِ سرا کہ استیں ما سابقہ یک ڈی سی ءِ گوما زبردست کار کت و ٹیچرانی ڈیوٹی ءِ معاملہ بہتر بو۔ ہاسپٹل ءِ سک باز ایشوز اتاں، آہانی سرا کہ استیں کیچ سول سوسائٹی ءَ گوں انتظامیہ و ہاسپٹل انتظامیہ ءَ گوں کار کتا، بازیں معاملات حل بوتگاں۔ و سک باز رندا کہ استیں ایشوز آناں سرکاری دفتراں سر کنگ ءَ مئے ٹیم ءَ باز مدد و کمک کتا۔ بلے اے درہا کہ استیں ٹیمپریری سولوشن انت۔ حل یکے کہ سوسائٹی ءَ را سماج ءِ درسیں تک و پہناداناں ہمینکیا آگہی، اویئرنس و سرپدی و موٹیویشن بدے کہ یکے ءِ میتگ ءَ مسئلہ یے بی، آ وتی مسئلہ ءَ میتگ ءِ توکا زرت و در اتک کت بکن، آئی ءَ را وش ٹی وی ءِ، الطاف سخی ءِ، گلزار دوست ءِ، دگہ پارٹی ءِ ضرورت مہ بی۔ اولی سرا گونڈیں مسئلہانی واسطہ مرچی من ہرکا دومی ءِ گیٹ ءِ دپا ایں۔ انسانانی عزت نفس کہ استیں باز جاگہ مجروح بی۔ کیچ سول سوسائٹی ءِ دگہ یک جوانیں کردے کیچ ءِ توکا آئی ءَ ما ہرچ ٹیم ءَ اپریشیٹ کہ سنگتانی توکا کہ مئے ہرچ ٹیم ءَ کوشش بوتگ کہ ڈفرنسز کہ استاں، ڈفرنسز علاقہانی درمیانا، ڈفرنسز کاسٹانی درمیانا و ڈفرنسز سیکٹانی درمیانا یا اے وڑیں ہرچی کہ استاں، ایشانا ما سک کنڈم کتگ۔ ما کیچارا یک گلدستہ یے پیما ہرچ ٹیم ءَ پیش کنگ ءِ کوشش کتگ۔ معاملات بلے سک باز انت۔ کیچا تربیت ءِ ادارہ کہ بوتگاں، چو کہ ساری اسٹوڈنٹ آرگنائزیشن بوتگاں یا تعلیمی ادارہ بوتگاں، یا اے درسیں معاملات کہ بوتگاں، ایشانی دارگ ءِ واسطہ اے وھدی ادارہ نے کہ شری ءِ سرا تربیت بکن۔ نوں ما کوشش کنگا ہاں، ما یونیورسٹی ءِ بازیں ایشوز انت کہ مداخلت کتگ۔ ما شتگاں کہ استیں یک رندے من یاد ایں یونیورسٹی ءَ انٹرویو بوگا اتاں، میرٹ نہ بوگا ءَ، انچیں گپ چلگا اتاں۔ گڑا ما شتیں آنی گوں میٹنگ کت، ما این ٹی ایس کنائینتاں، ما ٹیم شتاں۔ ہمے پیما بازیں جاگہ مئے، منا درسیں لسٹ یاد نہ بی، بلے مئے فیس بک پیج آگا کیچ سول سوسائٹی ءِ کسے بروتے اسکرول ڈاؤن بکنتے، گڑا درسیں ایکٹیویٹیانی پکچر گوں رپورٹاں لگتگاں و موجود انت۔ ٹھیک ایں، باز جوانیں گامگیجے، باز زبردست شما کار کنگا ات۔ شما چونکہ سول سوسائٹی ءِ شما کہ سروک ءِ پدا چاگردی توکا کار کنگا ات، شما ہمے جاہمنند ءِ و چونیا بازیں جیڑہ کہ بس بنتیں، لس مھلوک آیاں جی آماچ بیتیں۔ ما زانگ لوٹیں کیچ توکا اہمیں جیڑہ چی ایں و اہمیں جیڑہ چی ایں و آئی حل توجیل، آئی شما چی سمجھے کہ آئی حل چی انت؟ پچے کہ شما ما گندی کہ شما شتر یک مسئلہ یے غیر جانبدارانہ اندازے شما گپا دیما ہارت کنے کہ مسئلہ را گوشت کنے۔ چونیا چاگرد توکا اچ مردمے کہ ہستیں آ زندگیں ساہ کشی کار کنے کہ کنگا انت۔ تو الما یک سیاسی پارٹی گوں ہمگرنچ تو بی، بلے شما چونکہ سول سوسائٹی پلیٹ فارم کہ کار کنگا، ما زانگ لوٹیں کہ شمے نزا کیچ ءِ اہم تریں مسئلہ چی ایں، آئی حل چی ایں؟ منی نزا کیچ ءِ مستریں اے وقت ءَ کہ مسئلہ ایں، یکے لا اینڈ آرڈر ایں، دومی منشیات ایں۔ اے ہما جیڑواں کہ اشانی توکا ادا اسٹیٹ ہم ملوث ایں، گورنمنٹ ہم ملوث ایں، بلکہ آ شر کنگ بازیں حد تک نہ لوٹیت۔ نوں ما سول سوسائٹی والا ایں، ما دست ءَ کٹا کت و نشت نہ کناں، زریں ما لوٹیں کہ معاشرہ برابری ءِ نیمگ ءَ بروت۔ کیچ ءِ عوام عدم تحفظ ءِ شکار ایں۔ مطلب، ما اگاں سرمایہ جتا، آ بھی محفوظ نہ ایں۔ ما اگاں جاگہے زمینے زرتا، آ بھی لینڈ مافیا ءِ دستا محفوظ نہ ایں۔ منی چک ادا استیں، ڈرگ ڈیلرز کہ استاں یا ڈرگ سپلائرز کہ استاں، آ ادا انتظامیہ ءِ سرپرستی ءَ گوں دو ٹوک الفاظاں من گوشیں، آ مستریں انسان ءِ سرمایہ چی ایں؟ آئی چک ایں نا، یک پیرنٹ۔ نوں آئی چک ہوں ادا محفوظ نہ ایں، سہب ءِ سرا در کیت ایں، آ دلترکیں کہ باریں نشہ ءِ ساکی ءَ کپتا، یا پولیسی چسکاں بارت ایں، یا ایف سی چسکاں بارت ایں، یا دزے شرا لوٹیت ایں۔ نوں ادا ما کہ ادا معاشرہ ءِ اے چاگرد ءِ توکا کارا ایں، ما گندگایاں کیچ ءِ مخلوق، سجیں بلوچستان، بلے بالخصوص کیچ، ڈرگ اور دومی لا اینڈ آرڈر۔ منی نزا اے مئے واسطہ نوں مستریں چیلنج ایں کہ گوما حل کنگ بوگا نہ ایں۔ من کل امتیاز جان کی شاید دفاع داری۔ تھوڑا مطلب گڑا منشیات و لا اینڈ آرڈر تو مسئلہ ہوشی گئے کہ منشیات بھی اسن۔ شما تربت سول سوسائٹی ءَ منشیات ءِ حوالہ ما ندیستہ کہ تنی وھدے ادا واکے کتا مردمان سرپدی دیگے واسطہ، یا کہ انتظامیہ را ہی حوالہ پریشر چیزی داتا، ملاقات چیزی تو راست کتا۔ ما یک چیزے کہ بیال کو ادا استے، ما کہ ما لفظ یک چک استعمال کو، دو نمبر دوائی، یعنی من سنگتاں کوئی دو نمبر اشرا تو مگوش کہ کلر میڈیسنز، ڈرگز کہ استاں نا، چیانی توکا ایں۔ مطلب، اے زہر ایں، پوائزن ایں نا، اے ادا بہا باں، ڈاکٹر استاں، پرسکرپشن کناں دینت نا۔ اے بھی کیچ ءِ تربت ءِ ہاسپٹلانی توکا سکیں بلاہیں ایشوے کہ ڈاکٹرز استیں ادا وتی ایفیلیٹڈ ہما کمپنیز کہ استاں، آ اشانا ایکومنڈیٹ کناں، آ استیں ادا دو نمبر ڈرگ یا دوائی یا درمان لکھن دینت۔ اے بھی سکیں بلاہیں مئے واسطہ، آ مئے گوما حل کنگ بوگا نہ ایں۔ دومی کہ من سوالے نیمگا کائیں، ترا اگہ یاد بہ بیت، تربت سول سوسائٹی ءِ اولی پروگرام کہ ما کتگ ات، آ منشیات ءِ خلاف آیا۔ اے حوالہ ءَ تربت سول سوسائٹی کہ فارم بو، ما بنداتی حوالہ ءَ تمپ ءِ سنگتاں گوں، مندیگاں، دشتیگاں اور خاص طور پر بلیدہ ءِ سنگتاں سک شاباش۔ ما آہانی گوما منشیات ءِ روک تھام ءِ خلاف ءَ کار کت۔ چمود ءَ چہ استیں مئے سنگتاں آئیڈیا زوران کو تربت سول سوسائٹی فارم کنگے۔ منی خیال ءَ مئے بنیادی اور بیسک کار ہما بوتا است، آئی ریکارڈ است۔ التیاز سکے، تئی نزا کیچ ءِ اہمتریں جیڑہ چی انت؟ تو آئی ءِ توجیل ءَ تو چی سرپد بے؟ ایشی جواب ءَ دی، بلے ساری ءَ یک دو گپ پش کپت، آ اولا من دیگ لگتا۔ آج ای ڈینگی کہ تربت آتکگ، ڈینگی ایشو ءِ سرا، کرونا ءِ گا، اے دوئینانی سرا کیچ سول سوسائٹی سک باز کار کتگ۔ اور دومی یک ڈیجیٹل لائبریری ضرور بلدی ءَ نام ءَ حال احوال کتگ ءُ ملا احمد دشتی ءِ نام ءِ سرا ما گوشتگ ءَ کوشش کنیں کہ نوں یک ڈیجیٹل لائبریری ہم جوڑ بوگ ءِ امکاناتاں کہ زوت جوڑ بی۔ جہاں تک تو اے سوال ہے نا کہ کیچ ءِ مستریں ایشو، کیچ ءَ چہ علاوہ تیوگیں دنیا ءِ مستریں ایشو یکے، معیشت، معیشت، صرف معیشت۔ دنیا اگر مرچی شکل آتکا، معیشت ءِ ٹیبل کہ استیں، تئی اکانومی ءِ، تئی کیمرہ، تئی کہ استیں پروگرام، تئی سول سوسائٹی، ہرچی کہ استیں، اکانومی ءَ بغیر زیرو ایں۔ علاقہ ءَ تو ترقی کنگ لوٹے، مسئلہ حل کنگ لوٹے، لا اینڈ آرڈر کنٹرول کنگ لوٹے، ڈرگ ءَ دارگ لوٹے، گڑا آئی بنیاد ہمیش انت کہ مخلوق ءِ معاشہ شر۔ کیچ ءِ معیشت ءِ یک بلاہیں خطرناکیں پہلوے مشا دیما اے آرگ لوٹیں کہ کیچ واحد جاگہ ایں کہ ما زر پیداک کناں، پدا مئے زر ڈنا رواں۔ زرانی مئے سرکولیشن سک کم ایں۔ سوسائٹی واسطہ نہیں۔ مئے زر کہ مرچی، مئے زر کہ دبئی مسقط ءَ چہ اتکگاں یا ما تنخواہ چہ گراں نہیں، تئی کنسٹرکشن ءِ درستیں پیسہ ڈنا روگا ایں۔ تئی پلمبنگ ءِ پیسہ ٹوٹل کہ استیں روگا ایں ڈنا۔ ایشاں چہ علاوہ برے اے وڑیں چکیاں چیزاں کہ مئے کرا ہچ چوشیں چیز نہیں، تربیت ءِ ادارہ نہیں کہ مردم، مطلب، منی زر باید ایں ہمے کیچ ءَ دگہ یکے کرا برو تاکہ آئی لوگ بچلی، بلے منی زر ڈائریکٹ کہ استیں صوبہ چہ ڈن دروکیں یا دگہ جاگہ روکیں۔ ایشی ءَ چہ اے کہ تئی ڈرگ ءِ پرابلم پیداک ایں، لا اینڈ آرڈر سچویشن چیا کیت؟ مردم ءَ گژن ایں، گژن ءِ دوران ءَ کہ استیں مردم اخلاقیات ءَ نہ زان، مردم کہ استیں دزی ءُ ڈونگی کن، مردم ہرچی کن۔ نوں مستریں مسئلہ ادے معیشت ءِ مستحکم نہ بوگ ایں۔ اے زمباد کہ استیں تیل ءِ کہ کاروبار ایں، ایشی ءَ چہ کہ استیں تربت ءَ زر نیاہگ ءَ ایں، اے یک بلاہیں ایشو اے۔ بلے دگہ یک مسئلہ ما آئیڈینٹیفائی کنگ لوٹیں ءُ اے ضرور دیما آہگ لوٹیں ءُ منی خواہش کہ ایشی سرا ما کدی لکھیں بھی۔ ہیلتھ ءِ ایشوز ہم ایں نا۔ ہیلتھ ءِ توکا مستریں ایشو تی کینسر ایں۔ تلسمیا ایں۔ تو زانے تئی تیوگیں پاکستان ءِ توکا ما خیر کلیم نہ کئیں، بلے ما یک پروگرامے آتو شما وت کوریج کتگا۔ درستاں چہ زیادہ تلسمیا ءِ ریشو ادا زیادہ ایں۔ اے ڈسٹرکٹ ءَ پتا کہ استیں کزن میرج انچو باز ایں ڈسٹرکٹ ءَ کہ تقریباً 200 ءَ چہ برز گونڈو تلسمیا سینٹر والا چلائینگا ایں۔ اچھا، کینسر چوشیں لوگ نہیں کہ کینسر ءِ مریض نہیں کہ کینسر ءَ نہ مرتا۔ منی جندے مات کینسر ءَ وفات بوتا۔ ہمے پیما تو ہرچ مردم ءَ جست بکن، آئی لوگا کینسر ءِ مریض یا مرتا یا مرگا ایں یا کینسر ءَ گوزگا ایں۔ حمل ظفر والا کیس میں شما درستانی دیما ایں۔ تیوگیں قوما چندہ کو او کسی دیما او زر دات و آئی ءَ را کسے بچانے کوشش کو، بلے انگا بچت کتی نہ کو۔ تو ادا یک مطالبہ یو سرکار ءَ گوں درستیں مخلوق ءَ ہمیش ایں کہ پولیٹیشن ءَ گوں، حکومت ءَ گوں، وفاقی و صوبائی ءَ کہ تربت ءَ را کینسر ہاسپٹلے ضرور بدیاں۔ تربت ءَ کینسر ءِ سرا کار کنگ شروع بہ بی۔ اے بلاہیں ڈسٹرکٹے، 9 لکھ آبادی انت، پنجگور، آواران، گوادر ءِ ٹچ آں، تربت ہیڈ کوارٹر ایں، ادا اگا کینسر ہاسپٹلے بہ بی۔ گڑا مئے سک باز زر کستیں ڈن ءَ روگ ءَ بچی۔ پرچا ما وتی زرانی نیما یکے کراچی ءَ رو ڈاکٹراں دیاں۔ آپریشن ہمودا، دوائی ہمودا، پر اے درستیں کارانی واسطہ مارا اودا فلیٹی زورگ لوٹی، ہوٹلاں نندگ لوٹی، مئے زر تیوگا ہمودا روگا۔ ہمیشہ ما غربت ءِ آماچاں، ما کسیں جنگ و جدلانی آماچاں، مارا معیشت نے، مارا دزی ہوں بی، مئے ادارہ ہوں تباہ۔ نوں اے ہیلتھ و معیشت منی خیالاں کیچ ءِ مستر مستریں ایشو انت۔ گلزار جان، تو پیر بوگا ئے، جوان بوگا ئے؟ ہاں، اصل من پیر بوگا۔ البتہ کہ بعض مردم عمر کے وھدے کہ مزن بوان بی، ویسے بھی مردم پیری نیمگا رو، بلے مردم اکثر تو بوش گوشی کہ نہ من جوان، ایشی وجہ چی؟ ایشی وجہ باز دلچسپ ہے۔ نہ، ایشی وجہ ایشی کہ باقی سماج ہے نا، ترقی یافتہ ملکاں گونڈو ءَ بغیر تک کہ انسان ءِ بیالوجیکل عمر 80 سال ہے کہ آئی سیل ڈسٹریبیوشن کہ بی نا، 80 سال ءَ سروائیو کت کا، شریں ہیلتھ بی تے 100 سال ءَ رو، بلے مئے کرا کستیں مردم 60 سال ءَ پیر باں۔ جب مئے کرا درسیں سہولت اکثر وت حاصل کنگی ہیں، ترا کمائینگی ہیں وت، ترا سور کنے، سور وت کنگی ہیں، سور ءَ بعد آدگہ کہ ہرچی کار آں ترا وت کنگی ہیں، چکو رودینی تیوگا جوانی ہیں۔ سور دیں تننگا و انگا ڈنی ملکی وڑے۔ نہ، نہ، مارا کو پت سور دیا۔ یک مردمی دبئی ءَ بوتا، 20 مردم ءَ وار۔ گڑا ہمے غربت ءِ شکار ہے تو نا، تو پشکپ کے پشکا دگرے دا، شلوار دگرے دا۔ نو، اے وجہ سے ما لوٹا کہ ما پیر مباں، تاکہ ما کمائنت کت بکناں۔ پرچا مئے کرا پیرینانی واسطہ اسپورٹ نے، مئے کرا پیرینانی واسطہ لوگاں جاگہ نے۔ ما اشکا شوشا کناں کہ پیرین مارا زیادہ دوستاں، پیرینانی گپاں کس نہ زوری، پیرینانی واکنگ ٹریک تا کیئر نے، پیرینانی سینئر سٹیزن واسطہ سہولت نے۔ مئے کرا سیدھا ہی گپ پیشی نو، پیرو ختم ہونا۔ نو پرے خاطرا ما رنگے جناں، ما مئے کستے دیما بندیگ کناں، ہرچی کناں، بلے وتارا جوان دارے کوشش کناں۔ صرف یک ما کم ڈفر کنی نا ادا نا۔ آ ایشی کہ مئے کرا معاشرتی اخلاقیات و نہیں، بالکل نیست۔ بلے ادا کہ پیرینانی حوالہ ہے نا، پیرین سر یورپ ءَ گندے تنا۔ زان تو واکنگ ٹریک ہے کہ مئے کرا پیرینا مئے اخلاقی تربیت بلوچ قوم ہمیں بوتا کہ مانا دستے دلا داراں۔ ایون ہمیں جانا بھی وش شوداں، مئے نشار شوداں، ما پدا چکش شوداں، ما نیست کیئر سک کناں، واجہ ابا، واجہ ابا اش کناں، پیریں پت، پیریں مات اش کناں، سک باز ریسپیکٹ دیاں۔ آ کم یورپی گپے۔ بلے من یک گپے ادا زبردست پروشی نا۔ ہاں۔ تو یورپ ءِ گپ ءَ علاج جنگ ءَ، من یورپ ءَ شتگوں دیتا وت نا۔ ہاں۔ من یورپ ءِ کسے چار پنچ ملک ءَ شتگوں، کینیڈا سالے ءَ نشتگوں۔ ہاں۔ اودا کہ پیریں لائف ءَ چو انجوائے کنن نا، ما ادا چہ مشہور کتا کہ اودا پیریں برباداں، اولڈ ایج ہوم ءَ کپتگاں، اودا ذلیلاں، کسے جست نہ کن۔ اودا پیریں نارے زندگی تک کہ پیریں مئے جوان شتریں زندگ گوازینی یار۔ نہ، آ۔ آئی ءَ را درستیں فیسلٹی استا، آئی ءَ مطلب تو اولڈ ایج حمایت، مطلب اولڈ ایج حمایت کنگ ءَ، تو کہ وڑے بی بی۔ نہ، اولڈ ایج، اولڈ ایج ءَ درہا نہ آں۔ اولڈ ایج ءَ ہماہاں کہ وتی چوائس ءَ رواں، گیشتر وتی لوگاں نا، وتی فلیٹاں نا۔ سرکار آئی ءَ را کستے پیری ءَ وت الاؤنس ءَ داں۔ مئے کرا یکے نوکر بوتا و آئی ءَ را پنشنے ملی، ادروائز آ چکانی وازمندگیں غریب۔ نہ، اے سرکاری آ اودا کستے حکومت ءِ جیڑہ۔ تو گڑا حکومت ءِ جیڑہ است، ادے پیرین ءَ را چی است غریب ءَ را؟ ہچ نہ تمام۔ ادے پیرین ءَ لوگ ءَ تہ پنشتہ لٹے دستا انت، انتظار ءَ ما کدی بی بی اتک کہ شتا ہی وقت شتا نہیں، شتا ہی وقت شتا۔ ارے ماگو ما پیر بوگا یار۔ اچھا ٹھیک ہے، نو ما کائیں ایشی کہ انوگیں دور، انوگیں استیں کہ دوریں، انو سوشل میڈیا یک اہمیں دورے، یک اہمیں ٹولے مردمانی واسطہ، یک بلائیں آسراتی۔ شمئے نزا دنیا توکا بازیں ما جگہ گندگا ایں کہ سوشل میڈیا را شریں وڑیا کارمرز کنگ بوگا، پہ ایجوکیشن پرپزا، ہیلتھ حوالہ چہ اویئرنس زورگا، ڈیٹا کلیکشن حوالہ، بزنس کنگ حوالہ چہ، بلے مئے کرا شما چون محسوس کنے یک چی کہ سوشل میڈیا شمئے نزا ارزشت، آئی فائدہ نقصان کارمرز کنگا انت، اگاں نہ کنگا انت، گڑا آ چون شر کارمرز بہتر فائدہ واسطہ وتی کارمرز کت کناں؟ گلزار دوست۔ اچھا، ایشی حوالہ من گوشی کہ سوشل میڈیا یک انقلابی، سوشل میڈیا گلوبل ٹینٹ بھی تو ترا جوڑ کتا، یک بلکہ گلوبل روم یا تو نشتگے، من حساب ساری گوشتی ولیج اینڈ روم یا تو سر۔ ایشی کی سک باز شریں پہلو آں، بلے ایشی کی سک باز پتہ نہیں چو منفی پہلو آں۔ منفی پہلو نہ آں، اے منفی ما وت جوڑش کناں، مئے مطلب ذہنی حوالہ۔ ایشی کی سے چار مثال من ترا دات کنی۔ سوشل میڈیا کہ اے ٹائم ٹرینڈ کنگا، سوشل میڈیا جند ٹرینڈ کنگا یا شمارا یاد ہے کہ ارجنٹائن والا، ارجنٹینا استے ایک انقلابی ہے۔ سوشل میڈیا شروع 2011 12 من ہوش نہ کن، بلے فیس بک چہ اسٹارٹ بو تو آ دستے حکومت شد ایون۔ تیونسیا۔ تیونس۔ نہ، او شروع ارجنٹینا سے۔ اچھا، شروع ارجنٹینا سے، ہاں۔ پدا التحریر اسکوائر مصر میں دیما ہے۔ آ بھی سوشل میڈیا ہے برکت ات۔ پدا کہ استے لیبیا۔ لیبیا، پدا ترکیہ کہ فوجی آنا شنگے ڈنڈا دات، ادا سول مخلوق آ۔ ہاں۔ آ بھی سوشل میڈیا حوالہ ہا کہ فوجا کو ماسک ترکیہ کور کنی۔ نو ایشی کی مراد چی کہ آ مخلوق آ پازیٹیولی زرتا۔ مئے بدقسمتی ایشی کہ مارے ایک ٹولے رستا۔ منا سوشل میڈیا گلوکارے جوڑ کتا، پرچا منا استے دا، آئی تو کنچو ایپ استے۔ منا استے یک لیڈرے جوڑی کتا کہ آ بز منا مائکے داتگی، ما استے اتر لائیو کنی، دنیا کوکارن کنی، ٹھیک ہے نا؟ منی وانگ ہوں، ایشی وجہ چی تو ایشی پازیٹیولی بزرے سک باز یوٹیوب یک دنیا ہے، تو دنیا کلاس گت کنے، کجام کجام چیپٹر تو یا دنیا تک پانا تو شو تو ایک سر ریسرچ یا وانت کت نہ کنے۔ بلے ما ایشی کی نیگیٹو استے پہلوزاں زرتا و دیما روگانا۔ ایشی کی شریں پہلو آں ما اگر کارمرز بکناں، ما سرپد بیں کہ ای پدا ما لفظ اخلاقیات زمرہ روتے کہ اخلاقیات گونڈوانا بیسکلی تربیت تو چون دیے نا، مئے ذہنی تربیت کجا حوالہ بیتے، ہما حدا تک ما سوشل میڈیا ہما وڑا زورا۔ ما پازیٹیو مائنڈڈ مردم، ما سوشل میڈیا پازیٹیولی زورا، ما نیگیٹو مائنڈ مردم، ما سوشل میڈیا نیگیٹو کار کنگی آئی تے۔ الطاف سکی، تئی لیکہ چیاں یہ حوالہ سے؟ منی بارہ خیالات اشان کہ سوشل میڈیا نے غلامی کی تمام زنجیریں توڑ دی ہیں۔ سوشل میڈیا ہا انسانی آزادی ء وتی معراج ء سر کتا۔ پیشا کہ استیں تو گپ جت کت نہ کتا، نوں تو وتی گپا آرام ء سر ایر کت کنے۔ پیشا کہ استیں تئی میڈیا ء ذرائع مخصوص بوتگاں، نوں تو اوپن ئے۔ دومی کہ استیں سوشل میڈیا تئی اقتصادی، معاشی، اخلاقی، سیاسی، سماجی درسیں پہلواناں ڈینٹ کتا۔ ہرچی کہ اخلاقیات ء معیار ساریا بوتگاں، ایشی پروشتگاں۔ سماجی بوتگاں، رشتہ سنگتی ء ایوں پروشتگاں، ڈسٹینس، سوشل ڈسٹینسنگ و دوریا چی محبت و دوستی و سنگتی و رابطہ و ذریعہ و درستاں۔ سوشل میڈیا ء سرا مردم پیسہ کمانگا، کاروبار کنگا۔ سوشل میڈیا تئی سیاسی و سماجی نظریاتاں چینج کنگا۔ سوشل میڈیا ترا ہیک کنگا ہے، و you are already hacked. Social media کسے فیس بک، ٹویٹر، و ہرچ کہ ایپ آں، ہرچی کہ تئی آن لائن شاپنگ آں، اے درست کسے تئی ریٹینا ء تھرو آ تئی دماغ ء رواں سراں، و اے تئی چمانی ذریعہ کسے وتی چوائس تئی دماغ ء مان کناں۔ مرچی مئے نظریاتانی چوائس ہوں ہیک آں، مئے سیاسی نظریات کسے سرا سوشل میڈیا انفلوئنسڈ ہیں۔ او ایشیا نوں کس داشت نہ کن۔ نوں کس کسے بہا وارت نہ کن کہ ما مخلوق ء را پہ زور داری۔ نوں پرچا سوشل میڈیا گونڈو ء بگر تک پیرین ء کرا سریں، لوگ لوگ ء سریں۔ لاہور و پاکستان ء کنڈ کنڈ و اسلام آباد و تربت و کولواہ و آواران و ہر جاگہ ء سریں۔ مرچی ادے خبر کسے سیکنڈانی توکا امریکہ ء سریں۔ و سوشل میڈیا بلے ایشی کہ سوشل میڈیا ء نقصان نہ آں، مئے جنریشن ء تربیت نہ بوتہ۔ اے یک ترقی کہ بی اگاں میٹیریل و نان میٹیریل ترقی دوئیں ٹیم ء یک جاگہ برگی نا، یکی بی میٹیریل کلچر، یکی بی نان میٹیریل کلچر۔ نوں اے ترقی بی انچوشیں۔ میٹیریل اشی کہ باقی دنیا ہا سائنس ء پہ ما مٹیریل جوڑ کتا، آرتگے انٹرنیٹ ادا جوڑ کتا۔ ما قوم ادا اوشتاتگاں۔ مارا کسا حال نہ داتا کہ سوشل میڈیا کے چون استعمال کنا، میں کتاباں مان نہ بوتا، میں چیز بوتا۔ اچانک ہرچی مارا موبائل دست کپتا کہ آئی تو دنیا کنیکٹ ہوں۔ نو ایشی استعمال من نزانی من چول جنگا ہوں، تاکہ ما ادا سر بھی نہیں۔ نو ای مٹیریل کہ ہرچی کہتی ادا، نو گڑا کستے ما ایشی صحیح استعمال کنا۔ انو تی بچہ سوشل میڈیا ذریعہ بازیں معاملات خراب ہوں بوگا ہم۔ پرچہ کہ میں گونڈو اگر لوگے تو کا بیچارے شپ و روچ کستے یوٹیوب و پلان ٹیوب و اے درسیں کستے سوشل میڈیا و ٹک ٹاک و ہمیں ہرچی کستا ایپس آنی توکا ہم۔ ای ایپس کستے انسان دماغا سے کمفرٹ زون آ برا۔ کمفرٹ زون خطرناک چیزے۔ کمفرٹ زون مسئلہ ایش کہ ترا صرف ذہنی طور پر سکون دا، فزیکلی تو اوشتاتگے، ایشی واسطہ تو جدوجہد نہ کنے۔ تو جدوجہد کہ نہ کنے، کمفرٹ زون آئے، تو یک لیزی ہیں، سستیں، ناکار ہیں مردمے جوڑ بوان بے۔ تو کہ وتی پروڈکٹیو ایجا کائے، تئی دستا ہچ نہیں۔ تو صرف انٹرٹینمنٹ دنیا یک جوکرے جوڑ بوتگے نا۔ نو ای جنریشن ءِ توکا میں چیزے وتارا گیگوں، چیزے زوال بی، بلے میں نیکسٹ جنریشن کہ کہتی نا، ما اے جنریشن وتی چکانی جنریشن، میں جنریشن نہ گوشگا، میں چکانی جنریشن اے ہوں کہ استی کمی فائدہ چست کن، کمی نقصان کن، بلے ایشان چی پدیں جنریشن گڑا باز فائدہ چست کن۔ سوشل میڈیا زبردست چیزے، باز تبدیلی کن۔ سوشل میڈیا باز زبردستیں، باز تبدیلی آرگائیں، ملوک ءَ را آزادی داتا۔ بلے اے ہم المی کہ انچو کہ وانگ و زانگ ءِ حوالہ چی کہ کیریئر کونسلنگ بیتیں، سوشل میڈیا حوالہ اگر کیریئر کونسلنگ بہ بیتیں تو مردم ہما کہ نوجوان کہ استاں، تعلیمی یافتہ استاں، آئی سوشل میڈیا را بہتر وتی مفاد واسطہ کارمرز کت کننتیں، آئی توکا بیپار بھی کت کننتیں، بلے کمو رہشونی لوٹی تاکہ آ پچے کہ بازیں نوجوان استاں، آ نزاننت کہ ایشی توکا سوشل میڈیا توکا چی فائدہ حاصل کت کننت، کجام طریقے کار آں۔ آ صرف ایوکا یوٹیوب، فیس بک ان توکا چش رونت۔ مئے اد دیوان، مئے مراگش برجاہ انت، ادا ما کسانیں ہوشتے زوراں، ہوشتا چہ پد پدا گپ و تران برجاہ بی۔ شرپمندیں چاروکاں، ہوشتا چہ پد ما پدا وتی دیوانا برجاہ دارگا ایں۔ ما بازیں جیڑھانی سرا گپ کنگا اتیں، کیچے بازیں جیڑھا استاں، استیں دورے کہ اچی کہ ہمیں کہ ٹولز کہ استاں انسان کارمرز کنتے، آئی ءَ چہ وتی فائدہ چست کنتے۔ ہمے حوالہ مئے گپ و تران جاری ءَ کہ سوشل میڈیا حوالہ چے۔ اچھا، اے گلزار دوست، مطلب سوشل میڈیا توکا بازیں ایپس استاں، آئی توکا ٹولز اہم ہیں۔ تو وت زیادہ کجام ایپس ءَ کارمرز کنے، کجام ایپ ءِ توکا تو زیادہ روے؟ فیس بک ایں، یوٹیوب ایں، واٹس ایپ ایں، زیادہ کجام ءَ کارمرز کنے؟ اود تو چی چارے، تی ترجیح چی ایں؟ پد چیا کنے تی آئی چی چارے؟ منی جندا ساری ٹویٹر سک یوز کتا، بلکہ من ٹویٹر سر نیوز سک ونتا یا مخلوق اوپینین گوش داشتگاں، فگرز آنی منی توکا۔ نو 4، 7، 8 سال بوت، من کہ واپس بلوچستان اتکوں، من وتی ٹویٹر اکاؤنٹ بند کو۔ انو پدا ماہ دو ماہ پدا دوبارہ ٹویٹر استعمال کنگا۔ بلے منی جند گیشاں چہ گیش یوٹیوب، فیس بک من کم استعمال کنی، چاری کم۔ یوٹیوب سرا من کوشش کنی لیکچر گوش بداری۔ شپا پیشا من کتاب ونتا، مرچنا ہمے کتابانی یوٹیوب ءَ پدا استے، لسننگ ءَ بھی استے۔ من یوٹیوب ءِ سرا استے شپا لیکچر گوشداری، من گوشت کنی کہ منی فیورٹ یوٹیوب ایپس انت۔ اچھا، التیاز سخی تو کجام کارمرز کنے؟ اودا کارمرز کنے کہ تو پچ کنے، اے تو تی ترجیح چی ایں کہ تو چی مقصد ءَ پچ کنے؟ یکی و مستریں چیزے کہ سوشل میڈیا یا ہرچی کہ اپلیکیشنز آں، فیس بک و ٹویٹر وغیرہ، ٹویٹر مارا نیوز ءِ واسطہ بہترین سورس ہے۔ فیس بک ءَ ما کمیونیکیٹ کت کناں یکے دومی ءَ را، وتی گپاں جوانیں وڑے ءَ ما گوشت کناں۔ کیچ سول سوسائٹی ءِ پیج بھی ما بنائینتاں، آئی توکا ہرچ کہ مسئلہ و مسائل ما ایشوزانی ہائی لائٹ کنگ ءِ واسطہ فیس بک بہترین ٹول ہے۔ فیس بک ءَ تو خبرے بجاں، آ خبر کہ استیں تئی تیوگیں علاقہاں وتی شنگ بھی، متعلقہ اداراں سر بھی۔ بلے لرننگ ءِ واسطہ انٹرنیٹ ءِ توکا باز چیز است۔ یوٹیوب ءِ توکا اگاں تو روے، یوٹیوب ءِ توکا کہ استیں اگاں اے اسپیچز استاں یا کہ استیں تقریراں یا کہ استیں ہرچی کہ مکالمہ آں، استیں یوول نوآ ہریری دنیا ءِ توکا انو بیسٹ کہ استیں سیلر بک ہماہاں لکھتگاں نا، سے کتاب لکھتگی بیسٹ سیلر بک ہم۔ آ یک طرح چکیا گپ ملی، ہمے کتاباں تیگا وتی ایکسپلین کنگا ایں۔ ما ایشاں دنیا ءِ کہ ہرچی لائقیں مردماں، ہرچی کہ درستاں مستر مستریں مردماں کہ ما تصور کت نہ کناں کہ آ ما چو بگنداں یا کدی مارا گوشدارگ ءِ موقع برسی، آ یک کلک یا ہرچ ایشو ءِ سرا ترا اودا مکالمہ یا کسی اسپیچ یا کسی سولوشن ملی۔ اچھا، ڈیلی روٹین ءِ مسئلہانی حل کنگ ءِ سرا ہوں ترا سک باز کسے اپلیکیشن ملی یا یوٹیوب ہر کس وتی چینل بنائینتگاں۔ او ما ایشی کہ استے ادے ہوں مردم وتی چینل ءَ بہ بنائیناں، وتی ایشوزاں ہائی لائٹ کنگ ءِ واسطہ فیس بک ءَ ہوں بلکاں۔ بلے اسٹوڈنٹانی واسطہ لازمی کہ لیکچراں گوش بداراں۔ او ہمے پاکستان ءِ توکا مئے بلائیں بلائیں یونیورسٹیانی استاداں، آہانی کسے شریں اسکالرزاں، آہانی لیکچر استاں۔ فرض کن ڈاکٹر مبارک علی ءِ وڑیں پروگریسو زبردستیں رائٹرے ءِ ترا کسے اسپیچ ملاں، سبط حسن ءِ ترا کتاب ملاں، تو ایشاں وانے۔ یکے کہ بیالوجی، فزکس و کیمسٹری و ہسٹری ہرچی وانگ لوٹی، آ درسیں واناں۔ ایشاں فائدہ چست کت کناں، بلے گونڈو سک ٹک ٹاک و فیس بک و انسٹاگرام و فضول پکچر و ہمے چیزاں کپتگاں، ایشاں کمے باید اوائڈ کناں۔ اچھا، تو وت گوشگا کہ من وت ہم ٹک ٹاک چاریں، وتی موبائل تا بھی مان کتا، بلے زیادہ عام تاثر ہے کہ ہمیشہ کہ ٹک ٹاک زیادہ ٹک ٹاک نہ گوش، من ٹک ٹاک بالکل پسند نہیں۔ تو کہ من تی موبائل تا مان وت مان۔ نہ، نہ، ٹک ٹاک ہے بھی۔ اچھا، ٹھیک ہے، ما ترا یہ بھی تجویز ہے، چونی ویسے بھی گپ ہوشے کہ ٹک ٹاک زیادہ ہوشے کہ جنکی ایپ ہی زیادہ ہمیں گپ ہوشے کہ، بلے ایشی کہ اگا ایشی کہ التیاز جن بھی خوبصورت نوجوان ہے کہ تو ٹک ٹاک کا استعمال بکن پر باز لائک رسی۔ لوگی خوشی، لوگی مزانی آئی تو ٹک ٹاک استعمال بکن۔ انٹرٹینمنٹ اصلا میں کرا ذرائع نہیں نا۔ ما ٹوٹل وتی انٹرٹینمنٹ ءَ اسکرین ءَ پٹاں۔ انٹرٹینمنٹ ءَ پارک ءَ پٹ، رننگ ءَ پٹ، واکنگ ءَ، اسپورٹ ءَ، کرکٹ ءَ، او اسٹڈی ءَ، ہمے چیزانی توکا پٹگ لوٹی۔ بلے چونکہ اے چیز نیست ءَ، پرے خاطر ءَ ما پٹاں ٹک ٹاک ءَ یکے فن کا ما کنداں۔ نو ایشی ٹک ٹاک ءَ ایشاں فائدہ ایشاں تی راست نا۔ منا ہچ شوق منا ڈاکٹرے، ما یک شریں ڈاکٹرے اسپیچ گوشدارگ ءَ تو، اکشی کہ ہمے کہ ایپسانی توکا نا، ادا تئی نہ مینٹل تربیت بیت، نہ فزیکلی تربیت بیت۔ آئی ہمے ایگزیکٹلی ہمے گپ جتگ کہ تو پارک ہم برو، تو آؤٹنگ بکن، تو لانگ ڈرائیو ءَ درا، ایون تو دریانی لمباں برو، صحراہاں برو، کوہانی لمباں برو، تاکہ تئی فزیکلی بھی تو بعض ایکٹیویٹیز کت کنے گوں۔ ما نندہ ادا ایک چی ءِ سرا، ٹک ٹاک ءِ سرا ایکٹیویٹی کناں۔ اسکرین انٹرٹینمنٹ ءَ را تئی فزیکل و مینٹل صحت ءِ واستہ فائدہ مند نہیں۔ ہاں، بالکل مند۔ بلے ایشی کہ اگاں گلزار دوست، اگاں تو ٹک ٹاک استعمال بکنے، اگاں تو ویڈیو بہ بنائینے، ہاں۔ ترا چچو لائک لگ؟ من سبک بی، من دوست نہیں۔ مانی گوارزت کے ہاں، زمبادی سر بھی برو۔ اصلا منی گوارزت کے بنائینتگ کہ کسی ناکو تئی ٹک ٹاک من گو نا بابا، این چیز اچی دور۔ منی مطلب منی فون میں ٹک ٹاک نزوری، منی گونڈی فون ہی اصلا نا۔ میں نے واٹس ایپ آنی میسج کائے، میں پشتے کے ڈیلیٹ کنی، نوکے نہ وانی۔ منی اس کو مصیبت بھی یہ چیز تئی بتا گو مارا گو تو ہم۔ اچھا، ٹھیک ہے۔ یک ایشی کہ ما چو پیسر گو کہ شما چونکہ یک اہمیں کارے کنگ ءَ، یک رضاکارانہ سوسائٹی توکا کار کنگ باز اہم ہے، باز مردمانی کرا ٹائم نبی، شما ٹائم ود کشگ ءَ اے کارا کنگ ءَ۔ شما چی محسوس کنت کہ چے سطح چی میں پولیٹیکل پارٹیز آنی کردار شما چون گندے، اسپیشلی کہ آل پارٹیز کے الائنس کے ہستیں، آل پارٹیز ءِ کہ چنچو جیڑہ جنجالی ہستاں، یہ سجیں جیڑہ جنجال انت، آل پارٹیز ءِ کرد ءَ گلزار دوست، تو چون گندے، تو چی تجویز دیشاں؟ من تری، تو منی تجویز چی، من تری ایک تجویز دیں۔ اے جستا اولی سر شی پسو چہ التاز بزور کہ التاز آلریڈی آل پارٹیز حصہ، من کم از کم نہ ہوں۔ نا، ایز اے سول سوسائٹی تو چون؟ منا یک ایشی کہ پلیٹ فارم شر، پلیٹ فارم شر، بلے شروع ءَ کہ بنداتی حوالہ ءَ اے اڈ کنگ بوتگ ءَ، منی جند ءَ را ایشی ءَ چہ باز توقع اتاں۔ آ توقعاں چہ مطلب من انچو من سرپد نہ بی کہ اچیومنٹ انکساں، انچو گول ایشاں وتی دیم ءَ ایر کتگ کہ ایشاں ما اچیو کناں۔ آ اچیومنٹ تنیگا آل پارٹیز ءَ را کیچ ءِ حوالہ ءَ، آ پلیٹ فارم شریں، اے کروجگ مہ بی، ایشی ءَ دیما بہ براں، ایشی ءِ توکا استیں منی خیال ءَ کم وتی توکا مفاہمت ہوں بیاراں، کم سنگتانی درمیان ءَ کہ گونڈ گونڈیں ایشوزانی سرا پدا ننداں سک باز بحث کناں، بحث انچو طول کناں کہ کارے جند نہ بی۔ منی خیال ءَ پیٹی پیٹی گونڈ گونڈیں مسئلہ مزوراں وتی وتی ذاتیاں، ایشرا شریں پلیٹ فارمے، ایشرا جیڑ معاشرتی میں کیچ ءِ جیڑہاں حل بکناں۔ جیسا انو تمپ والا واقعہ ہے، منا آل پارٹیز ءِ منی واسطہ مستریں اچیومنٹ آئی گی۔ انو کہ ایشاں گونڈوانا ریلیز کنائینتگا۔ ای چیدہ چیدہ مسئلہ ہاں، ایشاں باید آل پارٹیز بزوری تے۔ مطلب تئی جند یک سیاسی کارکنے کہ بھی ہستیں، تو گڑا مطلب چی محسوس کنے؟ ایشی وجہ چی بوتا؟ سبب چی بوت کن کہ مطلب آل پارٹی سجیں ادا کیچ ءِ اہمترین سجیں سیاسی پارٹیانی یک اتحاد ہے۔ سوب چی بوت کنے کہ مطلب آ شریں وڑے کار کنگا نیا یا کہ جیڑہاں شریں وڑے زورگا نیا دیما نیا گا؟ وجہ چی بوت؟ اے لہتے زنجیرانی بندوک۔ ٹو بی ویری فرینک، من ترا درستیں چیزاں دیما گوشی نا، من زنجیر کیا بستگ؟ من گوشی کہ بستگ۔ اصل ایشی کہ آل پارٹیز خام، سوری، پارٹیز، آل پارٹیز بلوچی، آ چیز کہ ادا ریکگنائزڈ پارٹیز ہستن، ادا کہ زندگ آں، کار کنگ آیاں، آہانی بازیں وتی سرا وہ مجبوری دور داتگاں۔ آ مجبوری چی کہ اصل پولیٹیکل پارٹیزانی اصل کار پولیٹیکلی ایجوکیٹ کنگی وتی عوام ءَ۔ آ ایشان چی بالکل بے حالاں۔ اے کاراں بالکل کنگا نہ۔ ورکرانا تھرو آؤٹ بلوچستان ءَ، بلکہ پاکستان ءَ، بلے بلوچستان ءَ کمو گیشتر ورکرانا لالچی جوڑ کتا پولیٹیکل پارٹیزاں۔ ورکرانی توکا سوال کنگے گنجائش نی۔ اگاں من وتی لیڈر ءَ چہ سوالے کت بکنی نا، من ترسیتیں کہ من پدا باندا کہ آ فائدہ چہ وتی لیڈر ءَ چہ چست کت کنگ لوٹیں، پدا لیڈر منا، منی گوما حسد کا منا نہ دنتے۔ مطلب پولیٹیکل پارٹیزانی کہ ہما کہ رول بس سوسائٹی ءِ واسطہ، خاص طور پر بلوچانی، بلوچ پارٹیزانی گیشتر رول بنتے کہ آ سک باز جنجالانی آماچ ایں بلوچ قوم۔ آ دا پارٹی وتی رول ءَ نہ صرف پلے کنگا ایں، من سرپد بیں کہ باز جگہ نیگیٹو بھی کنگا ایں وتی رول ءِ جندا۔ من دوست نہ باں سیاسی پارٹی۔ گلزار دوست و مطمئن نہ ایں مئے سیاسی پارٹیانی کارکردگی ءَ چہ۔ التجا سخی، تو وت آل پارٹیز ءِ توکا کیچ سول سوسائٹی ءِ یک بہارے، باز میٹنگانی توکا بھی تو ہوارے، بازیں جیڑہانی سر گپ بھی، گڑا آل پارٹیز امپلیمنٹیشن ءِ نیمگا پرچا نیت؟ ایشی سبب چی ءَ و مجبوری چی ءَ؟ آل پارٹیز امپلیمنٹیشن و خیر بازیں معاملاتانی سر امپلیمنٹیشن آتکا و آل پارٹیز امپلیمنٹیشن کتا بھی و پیش داشتا۔ آل پارٹیز چونکہ درستیں پارٹی و سول سوسائٹی آنی نمائندہ یک تنظیم ہے یا ادارہ ہے۔ بلے بچہ یک چیزی بنیادی سمجھگ ءِ ضرورت اش ایں کہ کیچ ءَ اے وہدی کہ آل پارٹیز جوڑ بوتگ، کیچ ءِ سیاست پرشت و پروش ءِ شکار ایں۔ مرکزی جماعت کہ است اوران بلوچستان ءَ بچارے کہ چوشیں نے کہ تیوگیں بلوچستان ءَ یک جاگہ نمائندگی کنگ ءَ۔ تئی سیاسی، سماجی، معاشی پڑاں معاملات سک باز اَنت۔ و ہچبر یک معاشرہ یا کہ سیاست بوگا ایں، آ یکیں وڑا نہ روت۔ بحرانی صورتحال ءِ توکا اے کہ استیں یک ضیائے، روشنی ءِ کرنے کہ کیچ ءِ درسیں مختلف طبقہ ءِ فکر ءَ، آئی توکا ریلیجیس پارٹی بھی گونا کہ مختلف طبقہ و فکر ءِ مردماناں، مختلف اسکول آف تھاٹ ءِ مردماناں یک جاگہ نادینتا و کیچ ءِ ایشوانی سرا مشترکہ جدوجہد ءِ لائن ءَ لگائینتا۔ اے وت یک بلائیں اچیومنٹے۔ ایشی ءِ فائدہ ایشاں کہ سک باز دو سیاسی پارٹیانی معاملات وت متا ہمودا حل باں۔ کیچ ءِ دزی و ڈنگیانی معاملہ اگاں مرچی اوشتاتگاں، حدے ءَ تک ءَ گڑا اے آل پارٹیز و سول سوسائٹی ءِ دوئینانی مشترکہ جدوجہدے کہ ایشاں کتگاں، پولیٹیکل پارٹیاں بیک اپ کتگ، بلے ہاں، اے گپ درست انت کہ آ لیول ءَ کہ آل پارٹیز ءِ طاقت بہ بی، آ پیما کہ امپلیمنٹ کت بہ کن، طاقت آ پیما تنی وھدی اسٹرانگ آ پیما شاید نہ بوتا، کوشش بوگا کہ آ پیم بہ بی، بلے مسئلہ سک باز انت کیچ ءِ۔ سیاسی مسئلہ، اے وھدی کیچ سیاسی کہ استیں بزاں یک قسمیں انارکی ءِ شکار انت۔ نمائندہ بہ باں یا کہ استیں سیاسی لیڈرشپ بہ بی یا ہرچی کہ پارٹی بہ باں، ایشانی توکا ایشوز ودن پارٹی باز آں، پارٹی ٹو پارٹی باز آں۔ تو اے آل پارٹیز باز شریں فورم ہے کہ چیزاں دیما برگ۔ بازیں کہ مئے ادا سیاستدان کہ استاں، آیانی بلاہیں کردے پہ بلوچستان، پہ بلوچ راج ءِ واسطہ آ وتی حسابا جد و جہدی کنگا ایں۔ و سجہیں سیاستدان مئے واسطہ قابل احترام آں۔ بلے تئی نزا گلزار دوست، تو as a civil society, as a چاگردی رہشون، ایز اے سیاسی کارکن ہم، کجام اے بلوچستان ءِ سیاستدان ایں کہ آ پہ بلوچستان ءَ، پہ بلوچ کاز ءَ گوں مخلصیں، گوں شریں وڑے ءَ کار کنگ ءَ ایں اور ترا دوست بی؟ اگر ترا دوست بی گڑا آئی وجہ چی ایں؟ ترا کجام سوب ءَ ترا دوست بی؟ منی کم چارگ ءِ زاویہ چہ شمئیگاں چہ مختلف ایں۔ آ ایش کہ من بلوچستان ءَ را انتظامی حوالہ ای بلوچستان نہ زوریں۔ منی واسطہ راجن پور ایں، اوستہ محمد ایں، تونسہ شریف ایں، ڈیرہ غازی خان ایں، کراچی ایں، ٹھیک ہے نا؟ تاکہ روچ برکت ءَ برو چابہار وغیرہ سراوان تک، منی واسطہ درو بلوچستان ایں۔ نوں منی واسطہ اے گوشگ سکیں بلائیں جنجالے کہ ما صرف اے انتظامی بلوچستان ءِ لیڈری ءِ نام ءَ بگیریں۔ ہاں، منی آل ٹائم فیورٹ لیڈر کہ استیں آ خیر بخش مری، نو ڈاؤٹ۔ فخر انت کہ میں گپ ءَ گوشاں۔ دومی اے وقت زندگی ءِ توکا یک پارلیمانی سیاست کنگا ایشانی تہا۔ ایشی جواب نہ دے۔ اچھا۔ زندگی نہیں، چلو پارلیمانی سیاست کنگا ایشی بھی ترا جواب دے۔ اے وقت زندگیں بلوچ لیڈرانی توکا منی فیورٹ یوسف مستی خان ہے۔ یوسف مستی خان ءِ اپروچ منا سک دوست بی پہ بلوچ لیڈرانی یا بلوچ ای زندگیں ای عہد بلوچ لیڈرانی توکا یوسف مستی خان منی فیورٹ ہے۔ الطاف سخی تئی۔ اچھا، ضروری سیاسی پارٹی و شخصیت نہ انت، ضروری یک سیاسی کلچرے کہ بلوچستان ءِ توکا یک سیاسی کلچرے ءِ زندگ دارگ ءِ واستہ ہرچ کہ پولیٹیکل پارٹی رول پلے کنگا انت کہ آ وتی وسائلاں، وتی کستیں قومی تشخص ءَ یا قوم ءِ شناخت ءَ یا زبان ءَ یا کلچر ءَ یا وسائلاں ءَ رکھینگ ءِ خاطرا جدوجہد کنگا انت یا قوم ءَ را تعلیمی، صحت ءِ اور دگہ ترقیاتی کارانی توکا بہتری ءِ نیمگا برگا انت۔ آئی توکا فرق اے مہ بی کہ اے لیڈر شتریں، آ لیڈر شتریں، پرچہ کہ درسیں پارٹی کہ پارلیمنٹ ءَ سیاست کنگا ہاں، آئی مول و مراد قوم ہے۔ قوم ءِ واسطہ آ چاہے سید احسان شاہ بھی ایک تعریف بکن، آ چاہے ڈاکٹر مالک بھی ایک تعریف بکن، آ چاہے اختر مینگل بھی ایک تعریف بکن۔ اے درست پہ قوم ءَ کنگا ہاں، یکے شتر کنگا انت، یکے کمو سستر کنگا انت، بلے ما اوورال ایشی اے پیم زوراں کہ ہرچ ہما سیاسی پارٹی پہ قوم ءَ جدوجہد کنگا انت، بلے کریڈٹ ما بدیاں ہما سیاسی ورکر ءَ را کہ تن و گژن نچاری، روچ ءِ سرا جھنڈا جاں، پوسٹر جاں، درسیں کار کاں و پولیٹیکل پارٹی ءِ لیڈر ءَ را لیڈر جوڑ کاں۔ اے ورکر چاہے کجام بھی پارٹی آئیں، آ مئے لیڈر ہیں۔ ہاں، اے وتی جاگہ گپ صحیح ہیں کہ درسیں پارٹی، درسیں سیاستدان قابل احترام حق ءَ وتی بساط ءَ کار کنگ ءَ، بلے منی جست ایش کہ مطلب آئین توکا یکی کجام ترا دوستی و کجام بہتریں، پچہ کہ ما گوشیں کہ سجیں پارٹی شر اَنت، بلے ترا سلیکٹ کنے، ظاہر ہے یک پارٹی تو را شمولیت کنے، یک پارٹی ءَ را ووٹ دیے، یک پارٹی ءِ کہ چہ لیڈر پشت ءَ را ترا دوستی پارٹی لیڈر دوست بنتے۔ آ کجام پارٹی ءِ کہ رہشون ایں، سیاستدان ایں، آ ترا دوست ایں، آئی سبب چی ایں؟ اچھا، منا و دوست سید احسان شاہ۔ ایش سبب چی؟ یہ سبب باز کلیئر ہے۔ مطلب ہمیشہ کہ تو آئی پارٹی تو گئے صرف ہمیں وجہ؟ نہ، ما آئی سبب آ گوشی نا، ما یہ واسطہ نہ کہ ما یہ سول سوسائٹی والا سوال ہی برال نیا، بلے چونکہ ما یہ ووٹر ہوں۔ ما یہ ووٹر ہوں۔ ما سید احسان شاہ سیاست دار یہ واسطہ قبول کہیں کہ سید احسان شاہ کہ سیاست آ یک وتی فیملی محدود نہیں۔ سید احسان شاہ دومی یک چیزا بچارے کہ جابز دیگ بہ بی، ترقیاتی کار بہ باں، آ ہچبا کہ استیں یک میتگے واسطہ نیا۔ آئی یک سک شریں کوالٹی ہے کہ آئی توکا تعصب نامیں چیز نے۔ آ مئے کرا گندے اے قبائلی نظام ہے، آ اے چیزا چہ سک دور ہے۔ ہچ تعصب نہ کاں، مذہبی تعصب نہ کاں، کاسٹ تعصب نہ کاں۔ او کہ استیں حدیاں تک کہ اے معاملاتانا کیچا اگر گیش و گیوار کتا سید احسان شاہ کتا۔ منا و سید احسان شاہ سک دوست ہیں۔ اچھا، پہ گیچے واسطہ ڈاکٹر مالک۔ نہ، ما تر پیسر آپشن دا، مگو کے نا تو۔ اوورآل پولیٹیکل پارٹیز ہیں سر واسطہ۔ اچھا، ٹھیک ہے، گلزار دوست، تیو بازیں دا جیڑہ بنتے ہیں، بازیں مسئلہ بنتے ہیں، ما گندی تو گون ہے، زہرشانی بنتے ہیں، پریس کانفرنس باں یا کہ دیوان باں، تئی باز ترند و تیزیں گپاں، اسپیچاں، تقریر تک ما گندے سک باز تئی ترندیں گپے۔ چونکہ تے مئے سوسائٹی توکا یک کم ایک چیزی کہتی کہ ہر کس کہ لت کم بہادری پیش داری یا کہ پر راج واسطہ یک وتی جان ءَ را خطرہ ءِ توکا دور دنتی، پہ راج، پہ قوم، پہ سرزمین واسطہ تو غداری ءِ الزام لگیتے ہیں۔ یہ الزام تئی سرا بھی است ہیں۔ واقعی تو کازا گوں ہمینچو مخلص ہے کہ تئی پشتا کسی است کہ چو بہادر رہے؟ بچار اگر کسی پشتا کسی بی بی پدے تو دروگ بندی کہ نیست۔ اصلا واقعی تھریٹ استاں، تھریٹ استاں، واجکارانی نیمگا استاں۔ فیملیز آنی ہما مردم کہ واجکارانی مردم آنی طرف ہم استاں۔ سنگت من سپورٹ کناں، سنگتانی منی جند اے سوسائٹی ہے۔ اچھا، من بنیاد چی کلیئریں پولیٹیشنی بوتگاں و تننگا تک من کلیئر ہوں۔ دومی گپ چی مرگا مترس۔ ہر کس کہ مرگا نہ ترسی، گڑا آ حقیقت گپا جان۔ من جند مرگا نہ ترسی۔ پرچہ من سرپد بی کہ ای زندگی ہے کہ من انو کنگا ہوں، ای منی ایکسٹرا اننگز من لیبا ہوں۔ شاید من 8، 10 سال ساری مرگی بوتا۔ من انو وتی ایکسٹرا اننگز لیبا ہوں۔ مطلب، پیری من شتوں ادا ایس پی پندرانی صاحب کہ مٹ بوتگا، ما سول سوسائٹی والا شتگا۔ شیار گلزار، تم آئے میرے سامنے بیٹھے ہو۔ من کو ہاں۔ آپ جب تک یہاں پہ تھے تربت میں، آپ میرے دوست نہیں تھے، اب آپ جا رہے ہو، آپ میرے دوست بن گئے ہو۔ اب نیا بندہ جو آئے گا، ابھی کوئی خان صاحب آئے ہیں، ابھی جو نیا بندہ آئے گا وہ میرا دوست نہیں ہوگا، جب تک وہ تربت کے سیٹ پہ ہے، چلا جائے گا، میرا دوست بنے گا۔ تو من آئی یک آخر اشارہ دا، ادا شمئے انجمن تاجران ہے، نہ، مطلب یہ کہ اسحاق روشن، من گپ کلیئر کنی۔ اسحاق روشن کے گونا، گوشی یار اسحاق اس کو سنبھالو، اس کا وکٹ بہت جلد گرنے والا ہے۔ روگے ٹیم کا منا گوشتی۔ من گو سر آپ وہ اسحاق مجھے نہیں سنبھال سکتا، مجھے پتا ہے میری وکٹ کجام نیمگا کپگا ہیں؟ من نزانی آئی منا شاید واز کرن دیما گوشت کہ شاید ترا ایلیمینیٹ کنا، بلے منی واسطے مسئلہ ہی نہیں۔ پرچا ہما مردم ایلیمینیٹ بوگا بترسی، من نہ ترسیں کہ منی واسطے زندگی، اے تو چونی بلوچ زندگی نہیں نا، تو چی زندگی کنگا ہے؟ مطلب پیری عالم داد اتکا ہے، بالگتر کلکورے مسئلے سرا چی کتا، پریس کانفرنس کتا، سول سوسائٹی گو ہمیں گا۔ مطلب عالم دادی پنچ چوک یکی روچا تو کلکورا بالگترا کشتا نا، یک پتی پنچ چوک یک جاگہ میری، ادھر ایک گلزاری سی۔ منی واسطہ اے ترسگی نہیں۔ او بلوچ اے، ہما کہ ڈاکٹرین اے، بلوچ 8، 10، 9 ڈاکٹرین اے، آئی توکا نہ ترسی ہوں، ہمیں ڈاکٹرین اے کہ مرگا مترس۔ بلے تو گوشے کہ من پہ ایشاں پہ بلوچ مھلوک ءِ درت پرچیں مھلوک ءِ ایشانی خاطر ءَ من کنگ ءَ اوں نی، بلے پدا ہمے الزام جناں۔ بلے ہمے مردمانی توکا کہ ہمے پدا بلوچ ءِ ہمے مردماں بازیں ہا گوشن کہ مطلب اے واجہ کارانی مردم۔ بلی گوش۔ ایشی مطلب واجہ چی مھلوک چی آئی وڑ گوشی؟ مخلوق من نزانی پرچہ گوشی، ایشی گہرائی من اری انٹرویو سک باز بھی پدا امتیاز جان حیران بیتے۔ اصلا سیدھیں گا اے سوالاں گوں ما ہچ تعلق نہیں۔ منی گوں ما۔ اچھا، ادا سیدھیں گپ ایشیں کہ تو سوسائٹی واسطہ ہرچ کارے کنگا ببو، دومی مردم تی پادا چکاں و ترا گوشاں۔ اگر تو گوشگا بزورے بنندے، گڑا تو ہچ مکن، لوگا بنند۔ لوگا منند، کار نہ کن تو بلی ترا گوشی، آں، تی کرد۔ پلس تی مرگا رند پد تی زند و پدر بیا ہوا میں دیما کہ کے چکس آپا بوتا، کے چکس آپا نہ بوتا نا۔ تی کرد اور وقت سکیں ظالمی چیزے۔ وہد، وقت درستی چیزیں چے کن، پیش کنتے۔ چاگرد توکا اشی کہ بازیں مردم کہ استاں، آ معاملہ جندا نہ سمجھاں، گہرائی تک نہ رواں، سرسری وھدے کہ معاملہ چارنتی گڑا غلط فہمی توکا بنتے، گڑا دومی را بہتام جننتے۔ پدا یک اشی کہ آ یک ہمے گپا گوشگا چونیا چاگرد تا اچ مردمے کہ کار کن، مئے کر بدبختی استیں کہ اگاں کسی کار نہ کن ہم آئی را بہتام جنگ بیتیں کہ اے کار نہ کن، اگاں کسی کار کنتی ہم آئی را بہتام جنگ بیتیں۔ اگاں گوشاں کہ یکے اگاں سلو روگیں بھی آئی را گوشاں، یکے تیز روگیں بھی آئی را گوشاں، گوشگ استیں، بلے مردم پہ مردمانی گوشگا وتی کارا، وتی کازا ہلاس مکنتیں، وتی جد و جہد برجا بداریتیں۔ اچھا، گلزار دوست، اشی کہ پدا، اچھا، ما التا سکی نیمگا چی رویں، کشی التا سکی تو ہمیں گپا گوشگا کہ مطلب تو چاگردی کاراں کنگا، ایشی کہ ہور یک سیاسی پارٹی گوں تو بھی ہمگرنچی ہستیں، تو ہم ہمیں گپا را وت گوشت۔ بلے بازیں مردم سوسائٹی توکا، بازیں زند، بازیں تک و پناتا، بازیں مردم ہمیں گپا گوشن کہ کیچ سول سوسائٹی کہ ایشاں بنائینتا، خاص کر التیا سکی کہ کیچ سول سوسائٹی پلیٹ فارم چہ کہ کار کنگا ہیں، آ بازیں اچھیں کار کنتے ہیں کہ آ یک پارٹی ءَ را، پی این پی عوامی ءَ را اے سنچار ءَ فائدہ دیگا ہیں۔ اے الزام کجام حد تک راستی ہے؟ اے الزام یکی و اے واسطہ درست نہیں کہ کیچ سول سوسائٹی بنائینگ و ساری طرح بوتا، ما رندا حصہ بوتا۔ بلے فنکشنل کتا، ایکٹیو کتا، درستیں چیز کتا۔ اے یک مخصوص الزام الیکشن دوران لگتا، پرچہ کہ من سیاسی طور پر متحرک مردمے ہوں۔ تو سول سوسائٹی ءِ ہچ چشیں کار نہ انت کہ ہچ چشیں پلیٹ فارم نہ انت، ہچ چشیں بیان نہ انت کہ ما آ پہ پارٹی ءَ استعمال کتگ۔ ہچبر استعمال نہ کتگاں، جبکہ اے اشکیں الزامے، مردم اے گپاں گوشاں، بلے پروف کس کت نہ کن۔ ما اشارہ بالکل الگ داشتہ، چونکہ کیچ سول سوسائٹی وتی یک کیبنٹے است، کیبنٹ ءِ توکا درسیں پارٹیانی مردم ہستن۔ و کیچ سول سوسائٹی ءَ من تہنا ڈیسیژن زرتی نہ کیں۔ کیچ سول سوسائٹی ءِ کہ ہرچ ڈیسیژن با کیبنٹ زورتی، کیبنٹ باقاعدہ نندی فیصلہ کن کہ اے کار کنگی ہے۔ تو کیبنٹ ءِ توکا دومی پارٹیانی مردم ہستن، گڑا آ چون منا کلاں، من چو با اختیار، چو پاورفل نہ ہوں اے کیچ سول سوسائٹی کیبنٹ ءِ توکا، یا یہ مطلب شکل اے پیم نہیں کہ من تہنا استعمال کتی لگی۔ اے انچیں گپے اکثر ضد کے یا کسے غصہ کن، بلے ما اے گپا ہچ پرواہ نہ داری۔ کیچ سول سوسائٹی پارٹی ءِ تعصب نہ کن، درسیں پارٹی ءِ مئے کرا مانا یکے۔ جد و جہد پہ کیچ ءِ سماج ءَ انت، پہ یک پارٹی ءَ نہ انت۔ گلزار دوست، مختصر، بلوچستان ءِ کہ انوگی کہ سرکاریں کہ آ 3 سال آئی ءَ را سرجم بوتا، تو آئی ءِ بلوچستان ءِ پوری بلوچستان ءِ سطح چہ آئی ءِ کارپدارا، آئی ءِ کارکردگی ءَ تو چون گندے؟ تو مطمئن ئے؟ نہ، من مطمئن نہ اوں۔ من سرپد بیں کہ مزید پشتا برتگیں۔ پرچا ایشی ءَ بازیں کہ کار بوتگاں گوستگیں حکومتانی، آ کہ شری ءِ نیمگ ءَ روگ ءَ بوتگاں یا ہما پروجیکٹس بوتگاں، آ امپلیمنٹ بوگ ءَ چہ بچتگاں گوستگیں حکومت ءَ، ایشی داشتگاں بلکیں۔ یکے کیچ ءِ صدا مزوری کہ کستیں، مطلب تربت ماڈل سٹی پروجیکٹ ایں، او دے چوشیں دیما روگ ءَ انت، تو کار داشت۔ تربت ءِ مثال ءَ مزور نا، دگہ بازیں حوالہ۔ دومی چی کہ ایشی تئی معدنیات بے دریغ استیں بہا کتا۔ سیمی ایشی کہ ایشی گوادر ءِ سرا سک باز سودا بازی کتا۔ تو منی واسطہ استیں، منا اے حکومت بالکل دوست نہ بیت۔ الطاف سکی، تئی نزا کہ اے بلوچستان سرکار ءِ 3 سال چون گندے؟ بلوچستان سرکار ءِ 3 سال ءِ کارکردگی اگر بچارے، مطلب اے چیز ہے نا کہ پی این پی عوامی یا اتحادی، as a Kech civil society چون گندے؟ نہ، پی این پی ءَ وتی کستی پی ایس ڈی پی ءِ کاراں باز زبردستی وڑی ءَ کتا۔ آئی ءَ وتی کوشش کتا، کیچا کار بوتا، سٹی پروجیکٹ چلگا ہے، کیچا تو اچھا خاصا ڈیولپمنٹ بوتا، کیچا مطابق مردم نشتگ۔ بلے اوورآل بلوچستان اگر بچارے بے روزگاری زیادہ بوتا، اگر ہیومن ڈیولپمنٹ انڈیکس ہم بچارے، HDI کہ تو چارے، آئی توکا غربت ءِ شرح بلوچستان ءِ تیوگیں پاکستان سے زیادہ ہے۔ آئی توکا لٹریسی ءِ، کسے الٹریسی ءِ درسیں پاکستان سے زیادہ ہے۔ آئی توکا چک مات بوگا میروک پاکستان ءِ درساں چہ زیادہ ہاں۔ آئی توکا ٹی بی ءِ ریشو درساں چہ زیادہ ہیں۔ تو اگر تو بچارے اے وڑیں چیز ہیومن ڈیولپمنٹ انڈیکس ہم بچارے، ورگ ءِ آپ درساں چہ کمتر، بس شر صافیں بلوچستان مردماں ملی۔ او کمیونیکیشن اگر بچارے، کنیکٹیویٹی درساں چہ زیادہ بلوچستان کم ہے۔ بلے شی مانا ایشن کہ بلوچستان اوورآل بچارے تو شریں رزلٹ نہ ہے۔ گلزار دوست، آؤکیں مئے وزیر اعلیٰ تو کے گندے؟ ڈاکٹر مالک نیشنل پارٹی ءَ چی بی، بی این پی مینگلا چی بیتیں یا کہ دگہ نوکیں چہرے دیما کے؟ بچار انچینی بی بی کہ بلوچ و بلوچستان را فائدہ بداں۔ من نوں نزانی کے بیتے، ادا حق وتی کوشاں کہ من بی حق وتی گوڑا ہا تاچینگا ہیں۔ بلے ہما گوستگیں کہ تو دو نام گے، اختر مینگل و ڈاکٹر مالک، قوم فیصلہ بکن کہ کے پہ بلوچا، کے پہ بلوچستان شرتریں۔ من ایز اے سول سوسائٹی جواب دات نہ کنی اے سوال ءَ۔ منی خیالا ہرچی نی بی بی کہ آ استیں پہ بلوچ ءِ گہتر باندات ءِ واسطہ کار بکن، بلے بلوچ ءِ مڈی ءِ سودا بازی ءَ مجاں، چاہے سیندک بی، چاہے چمالنگ بی، چاہے استیں ریکودک بی، چاہے گوادر بی، ایشاں مکشی تو پنجاب ءَ را مداں۔ الطاف سکی، تئی نزا آؤکیں مئے وزیر اعلیٰ دگہ نوکیں چہرہ بیتیں یا کہ مئے کجام پارٹی ءَ گوں یہ سیادی بی یا کہ کجام بی، تئی نزا؟ بلوچستان ءِ سیاست ءِ توکا پیپلز پارٹی ءَ انٹری جتا ہم پدا۔ بلوچستان ءِ آؤکیں وزیر اعلیٰ یک الائنسی ءَ چہ کیت، سنگل پارٹی میجورٹی کسی بھی نہ بنی۔ تو مختلفیں مردم اے وھدی رابطہ ہم مطلب آ قوم پرست پارٹی ءَ چہ نہ بی وزیر اعلیٰ، پیپلز پارٹی آنی جماعتاں چہ وزیر اعلیٰ اے رندی نہ بنی۔ اچھا، ما نوں مرکز ءَ رویں۔ مرکز ءَ آؤکیں وزیر اعظم پدا عمران خان بی، مریم نواز شریف بی، یا کہ بلاول بھٹو، یا کہ پدا دگہ نوکیں چہرے کے؟ منا گوں پاکستانی پالیٹکس نہ، سیاسی کارکن ءِ یک تئی اندازہ تئی چی ہے، تئی خیال ہے؟ منی خیال ءَ ہر کس کہ بہ بیت، بلوچستان واسطہ پالیسی یک بہ بیت، یک بیت۔ نہ، نہ، ویسے تئی مطلب سیاسی چست و ایران، سیاسی چست و ایران سرا شمئے نظر ظاہر است۔ مطلب تئی نظر کہ ستم نہیں کہ 100 فیصد ہمیں وڑ بہ بیت، تئی خیال ہے۔ من گوشی اے چکرا دو گوڑا پولو لیب کنگا ہیں۔ یکے استے مریم ایں و دومی کہ زرداری، بلاول ایں۔ نوں چونکہ بلوچستان ءَ ما سرپد بی کہ آؤکیں چکر ءَ پیپلز پارٹی ءَ را دیاں اور ایم کیو ایم ءَ را چکر ءَ بلائیں بہرے دیاں، مستریں بہرے دیاں کہ الطاف ءَ منینگ ءِ کوشش آیاں۔ دومی ایش کہ ہما گونڈ گونڈی پارٹیز استاں، کاپ، لیگ وغیرہ وغیرہ، ایشاں کٹیناں۔ اے باپ ماپ کہ ہرچیز کہ بلوچستان ءَ جوڑ کتگ، ایشاں کٹیناں۔ عمران خان ءِ وہ ہچ حوالہ ءَ چانسز نیستاں۔ اول ایشی کہ ملک ءِ سرا بھروسہ نہیں، بند مارشل لا لگت کن۔ بلے اگاں حکومتی بے ابھی کنٹرولڈ بائی آرمی بیتے، دومی ایشی کہ منی خیال ءَ پیپلز پارٹی چانس نیست۔ الطاف سکی۔ پر مریم نواز نہ بی۔ مریم نواز وزیر اعظم نہ بی۔ ہاں، پیپلز پارٹی چانس نیست۔ مطلب تو ایشے کہ بلاول بی۔ بلاول بوت گوستگیں سینیٹ الیکشن میں یا الائنس بی، شہباز شریف بوت کت کن، بلے مریم نواز نہ بی۔ اچھا، آخری سوال ہے، یک ایشی کہ بلدیاتی الیکشنانی ہم گپ دیما پیداکیں، الیکشن کمیشن ءَ بھی ایشی جار جتا کہ بلدیاتی الیکشن بہ بیتیں، دیریں لوکل گورنمنٹ ءِ الیکشن نہ بوتگاں، پروسیس ءَ بوتگاں، بازی جیڑھانی، ٹیکنیکل قانونی جیڑھانی وجہ چہ۔ آیا انو شمئے نزا بلدیاتی الیکشن انو بہ بنتیں کہ پدا اے الیکشن ءَ چہ بعد سالے دو سال ءَ چہ بعد پدا نوکیں گورنمنٹ کئے، نوکیں پارٹی کئیتیں، پرچہ کہ اے مردم انو کاہاں مے بی انو برسر اقتدار پارٹی ہمائی مردم باں۔ پدا دیمے گورنمنٹ کئیتیں، آ دگہ پارٹی مردم بہ بنتیں، پدا یک فنڈانی یک چپکلشی بیتیں یا مسئلہ بیتیں۔ اے بلدیاتی الیکشن انو سوبمند بنتیں یا کہ نہ نوکیں گورنمنٹ کئیتیں ہما بلدیاتی الیکشن بکن؟ بچار ادا ماجزے مطلب گپے کم و گیرانی تو سوال، من جستانی پسو دراج ما بن کم و دراج بی۔ ایشی لوچی کہ دنیا توکا الیکشن ہما کہ ڈیموکریٹک ملکاں، احتاز منی گوما ایگری کن شاید اے گپا کہ آدا لوکل باڈیز الیکشن اصل الیکشن زانگ باں۔ اصل کہ پاور باں، اصل فنڈز باں، لوکل باڈیز آنی، لوکل باڈیز آنا مہیا کنگ یا دئیگ باں۔ باقی کہ اپر ہاؤسز یا لوور ہاؤسز باں، آدا استیں پالیسیز میکر را دیگ باں، آ دنیا ءِ گوما چی ڈیل کناں، وتی ملک ءَ چون چلائیناں، بلکہ من گوشی کہ ہما کہ بنیادی کہ پاورز باں یا تئی استیں ترقیاتی کار بنتیں، آ درو لوکل باڈیز الیکشن انچے بنتے۔ سجیں فنڈ دنیا توکا ایم پی ایز، ایم این ایز، وزیر اعظم، اشان گوں فنڈ منڈا دنیا توکا کار نہیں۔ بلے ادا سسٹم الٹا ہیں۔ ادا درو برزا چی جہلا آئے گئے، آدا جہلا چی برزا روتے۔ نو من گوشی کہ اگا انو لوکل باڈیز ای مرد بکا عمران خان، ای وہ پسی۔ پرچہ کہ ایشی پاپولرٹی شروع ءَ شر ءَ، نوں ایشی پاپولرٹی ءِ گراف کپتا۔ ای ٹیم با ای نکاں، اگاں بکاں گڑا پدا فوج کیتیں، گڑا پدا ہما کہ نوں گوستگیں الیکشن مخلوقی چو آرائیں، آرائیں، پدا گڑا آرا لوکل باڈیز ہوں ہمیں وڑ کنی گیا۔ نوں ہمیں واسطہ، منی واسطہ منی خیال عمران خان ترسگاں ای ٹیم با لوکل باڈیز آنی پوزیشن نہیں، پرچہ کہ اب پولیٹیکلی جو بیگانگی ہیں، ادا افراتفری ہیں، انارکی ہیں پاکستان توکا، آ ادا ای رسک نہ زوری تھے۔ اختر سکی، local bodies election, local government, تئی خیالا انوگیں گورنمنٹ دوران آرگ بباں یا کہ آؤکی سیٹ اپ کیتی ہما ایشی الیکشن بکن؟ بلدیاتی الیکشن کہ استیں تئی جمہوریت ریڑھ کی ہڈی۔ مسائلانی حل بوگے بنیادی جاگہ بلدیات ہیں۔ اے کہ درسیں مسئلہ مرچی ما ڈسکس کتگا سماجی نا، اے درسیں مسئلہانی حل بوگے جاگہ بلدیات ہیں، بلدیہ ہیں، ہمیں ناول بھی، چیئرمین بھی ہمیشہ، کونسلر ہیں ہمیشہ۔ بلدیات ءَ بغیر نہ بی، او اے فوراً سے پیشتر بہ باں، انو فوراً بہ باں، او سک ضروری ہے۔ ایشی ءَ بغیر کسے گزارا نہ۔ اب منتواراں شمئے دوئینانی، شمئے وتی قیمتی وھد مارا داتا۔ مچی ما بازیں جیڑھانی سرا ما گپ جا، ادکی چہ بلوچستان ءِ بازیں جیڑھانی سرا، آ چاہے چاگردی جیڑہ بہ باں، سیاسی جیڑہ بہ بنتیں، یا کہ اے دگہ سوشل میڈیا ءِ حوالہ کہ گپ ءُ تران بہ بیتیں، ما اے وتی سماجی شخصیات استاں، ایشانی ما حیال ءُ لیکہ شمئے دیما ہاو۔ وھد وھد سرا ما اے پروگرام، اے مراگشا، اے وڑیں دیوان برجاہ داریں شمئے واسطہ، تاکہ شمارا گیشا چہ گیش سرپدی ما بدیاں۔ بازیں اے دگہ سیاسی یا کہ چاگردی شخصیات بنتیں، آیانا ما جست ءُ پد کنیں، آیانی ذہنا چی استیں پہ علاقہ ءِ واسطہ، آ چی سوچگا انتیں، تاکہ شمارا گیشا چہ گیش سرپدی برسی۔ منا ماجد صمد ءَ گوں کیمرہ ٹیم بے ہوریا رضا بدیے۔ اللہ حافظ۔